أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. مانا تۈنۈگۈنكى، ئالدىنقى دەرسىمىزدە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەپ قىلىنغان بىرىنچى ھەدىسنى ئوقۇغانتۇق، ئوقۇپ، ئېھسان دېگەن نېمە دەپ ئۇنى تۈگىتىپ، ئۇنىڭدىن كېيىن، قال فأخبرني عن الساعة. يەنى دېگەن شۇ مەزمۇنغا كەلگەنتۇق ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى داۋامى ئەمدى. دېدى ھېلىقى ئادەم، ئانداق بولغاندىكىن ماڭا قىيامەتتىن، يەنى سائەتتىن نېمە قىلغىن، خەۋەر بەرگىن، دېدى. دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ما المسؤول عنها بأعلم من السائل. بۇ قىيامەتتىن سورالغان كىشى سورىغۇچىدىن ئالىمراق ئەمەس. يەنى ئىككىلىمىز ئوخشاش بىلمەسلىكتە. بۇنىڭغا نېمە يوق، ئۇنىڭغا ھېچقانداق بىر كىشىنىڭكى، سېنىڭمۇ ۋە مېنىڭمۇ قىيامەتنىڭكى قاچانلىق بولغانلىقىغا. يەنى، فأخبرني عن الساعة دېگەن، ئەسلىدە ئايەردە مۇزاپ، مەھزۇپ. يەنى خەۋەر بەرگىن سەن ماڭا سائەتنىڭ ۋاقتىدىن. يەنى سائەت قاچانلىقى بولىدۇ. يەنى مۇشۇ كائىناتنىڭكى ئەجىلى، ئەجىلنىڭكى توشۇش ۋاقتى قاچانلىق بولىدۇ؟ قاچانلىق توشۇپ بۇ كائىنات، مەۋجۇدات بۇ يوقايدۇ. سەن مۇشۇنىڭدىن خەۋەر بەر دېگەن گەپ. ئەمدى سائەت. سائەتنىڭكى ئەسلى ئاتىلىشىدا زاماننىڭكى كىچىككىنە بىر ۋاقىتنىڭكى ئۆزىنى، مۇتلەق بىر ۋاقىت بولغان بولسا، ئۇنى سائەت دەيدىغان گەپ. شۇڭا قۇرئانى كەرىمدىكى، ھەدىس رەسۇلۇللاھدىكى بۇ سائەت بىزنىڭكى ھازىرقى ما يەردە ئىشلىتىۋاتقان، مانا، 60 مىنۇتتىن ئىبارەت بولغان بۇ سائەت بۇ يەردە مەقسەت ئەمەس. يەنى ۋاقىت. يەنى قانداق بىر ۋاقىت بولسۇن، مەيلى 60 مىنۇت ياكى 1-2 مىنۇت مۇشۇنداق ۋاقىت بولسۇن، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىنى، مانا، ئەرەبچە تىلدا نېمە دەيدۇ ئۇنى؟ نېمىدە؟ سائەت دەيدۇ ئەمدى. ئۆرپ-ئادەتتە ھازىر سائەت دېسە، مانا بۇ مەخسۇس قولىمىزغا تاقايدىغان 21 سائەت 60 مىنۇتنى بىلدۈرىدىغان مۇشۇنى نېمە دەيمىز ئۇنى؟ سائەت دەيمىز. بۇ يەردە ئەمدى خەۋەر بەرگىن سەن ماڭا، ئى ئادەم، ئانداق بولسا ماڭا نېمىدىن؟ قىيامەت، يەنى سائەتنىڭكى ۋاقتىدىن. يەنى سائەت قاچانلىق بولىدۇ؟ يەنى قىيامەت، يەنى جاھاننىڭكى ھەممىسى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلۈپ، ئۆلگەندىن كېيىن قايتا تىرىلىدىغان ياكى ئۇ جاھاننىڭكى پۈتۈن ۋەيران بولىدىغان، مانا مۇشۇ ۋاقىتنى سەن ئۇ چاغدا يوقاپ كېتىدىغان، مۇشۇ ۋاقىتتا ماڭا نېمە بەر، خەۋەر بەر، دېدى. دېگەندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ما المسؤول عنها بأعلم من السائل. سورالغان كىشى بۇ قىيامەتتىن سورىغۇچىدىن ئالىم ئەمەس. يەنى سەن مەندىن سوراۋاتىسەن، سەن مەندىن سوراۋاتىسەن. مەنمۇ سەن مەندىن نېمە قىلىۋاتىسەن، سوراۋاتىسەن. ئانداق بولغاندىكىن بۇ يەردە بۇنىڭكى سىرىنى ھېچكىم بىلمەيدۇ، قاچانلىق بولىدىغانلىقىنى. مانا بۇ بىلمەسلىكتە ھەر ئىككىلىمىز ئوخشاش دەيدۇ ئەمدى. سەنمۇ بىلمەيسەن، مەنمۇ نېمە قىلمايمەن، بىلمەيمەن دەيدۇ. ما يەردە ئەمدى ما المسؤول عنها دېگەن مادىكى نېمە ئۇ؟ نەپى. المسؤول دېگەن بۇ يەردە ھېلىقى ئىسىم مەپئۇل بولۇپ، الذي يسأل عنها. يەنى ئانداق بىر كىشىكى سورىلىدۇ ئۇ كىشى. يەنى يسأل، يەنى ئەل ئېلىپلامدىكى ئۇ يەردە ئىسىم مەۋسۇل، ئۇنىڭكى تەھتىدىكى زىمىر ئېلىپلامغا يانىدۇ. عنهانىڭكى زىمىرىچۇ، ئاشۇ سائەتكە يانىدۇ، شۇڭا مۇئەننەس كەلتۈرگەن گەپ. بأعلم جار مەجرۇر، بۇ نېمىگە مۇتەئەللىق؟ مەسئۇل. بۇ يەردە أعلم بىلگۈچىرەك ئەمەس، يەنى بىلگۈچى ئەمەس. بۇ يەردە ھېلىقى، بۇ يەردە ھەقىقىي ئىسىم تەپزىلنىڭكى ئايەردە، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەكرەك بىلىدىغان، پەيغەمبىرىمىز بەكرەك بىلىدىغان، ھېلىقى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇنى بىلمەيدىغان ئۇنداق بىر، بۇ يەردە تەپزىل، بۇ يەردىچۇ، بۇ يەردە مەقسەتچۇ ئەمەس. مانا سورىغۇچىدىن سورالغۇچى، مانا بۇ نېمە ئەمەس ئۇ، ھېلىقى، مانا بۇ بەك ھېلىقى ئالىم ئەمەس. يەنى ئۇ ئادەم نېمە قىلمايدۇ، ئالىمراق ئەمەس دېمەيمىز. ئالىمراق ئەمەس دېگەندىن كېيىن بۇ چاغدا ئىشتىراك بولۇپ قالىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بىر سەنمۇ بىلىسەن، سەن بىلىپ قېلىشىڭ مۇمكىن. ئەمما مەن بەكرەك بىلمەيمەن دېمەكچى ئەمەس. يەنى ئىككىلىمىز نېمە قىلمايمىز بۇ يەردە بىلمەسلىكتە ئوخشاش. سەنمۇ مەخلۇق، مەنمۇ مەخلۇق. بۇ قىيامەتنىڭكى قاچانلىق بولىدىغانلىقىنىڭكى ئۆزىگە كەلسەك، قىيامەت، مانا كائىناتنىڭكى ئۆزى ئاللا تائالا بولغان بولغاندىكىن، مانا ئاللا ئىگىسى ئۇنى قاچانلىق قىلىدۇ، ئۇنى ھېچقانداق بىر كىشىگە نېمە بەرگەن ئەمەس، سىر، يەنى ئۇنى پالان ۋاقىتتا بولىدۇ دەپ، مۇنداق بىر ئۇقتۇرغانچۇ ئەمەس، دېدى ئەمدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم دېدىكى، ئانداق بولسا، خەۋەر بەرگىن سەن ماڭا شۇ قىيامەتنىڭكى ئالامەتلىرىدىن. يەنى سائەتنىڭكى ئالامەتلىرى. سائەتنىڭكى ئالامەت. سائەت بىر گەپ. سائەتنىڭكى بەلگىلىرى. بەلگە دېگەن نېمە بولىدۇ؟ شۇ نەرسىنىڭكى ئالدىدا بىلدۈرىدىغان نەرسە نېمە دەيمىز ئۇنى؟ ئالامەت دەيمىز. مەسىلەن، بىر ئادەمنىڭكى بىللە كېتىپ قالغان بولسا بىرسى بىلەن، ھە، بۇ مۇنداق بىللە كېتىپ قالغانغا قاراپ، بۇ ئىككىسى ئەر-ئايالكەن ياكى مۇنداقكەن، ئانداقكەن دەيمىز. ئانداق بولغاندىكىن، قىيامەتنىڭكى ئالدىدا قىيامەتنىڭكى بولىدىغانلىققا بىلدۈرىدىغان، مانا ئالدىدا بولىدىغان بىر نەچچە نېمىلەر بار، بەلگىلەر بار. سەن ئۇنىغۇ بىلەرسەن، ئۇنداق بولسا شۇنى بەر. بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى قاچان ئىكەنلىكىنى بىلمەيدىكەنمىز. سەن مۇشۇنىچۇ بەر، مۇشۇنىدىن خەۋەر بەر، دېدى ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمارات، بۇ جەمئىي. بۇنىڭكى مۇفرىدى ئەمارەتۇن. ئەمارەتۇن. ئىننەن نەفسە لا ئەممارەتۇن. مانا ئەممارەتۇن دېگەن بۇيرۇقىچە بۇ يەردە ئەمارەت، بۇ يەردە مۇخەپپەف، مېنىڭكى نېمىسى. ئەماراتۇن، بۇ جەمئىيسى بولىدۇ، يەنى ئالامەت مەنىسىدە بولىدۇ. يەنە بەزى رىۋايەتتە ئەن ئەشراتىھا دېگەن مۇنداق رىۋايەتلەرمۇ باركەن. ئەمدى ما رىۋايەتنىڭكى ئۆزىدە مەن ئامارەت دەپچۇ كېپتۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى يەنە بىردە ئەمدى ھېلىقى ئايەتتە مەل مەسئۇلۇ ئەنھا بىئەلەمە مىنەس سائىل دېگەن گەپنىڭ ئۆزىدىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئايەتتە مەن بۇ ئىشنى سەندىن بەك بىلمەيمەن، سەندىن بىلگۈچى ئەمەس دېمەستىن، ئەل مەسئۇل دېگەن بۇ يەردە ئام كەلتۈرۈشكە سەۋەب، بۇ يەردە نېمە ئۈچۈن دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن سەندىن بەك بىلىدىغان كىشى ئەمەس، مەنمۇ بىلمەيمەن، سەن بىلمەيسەن دېمەستىن، سورالغۇچى سورىغۇچى دېيىشى، مانا بۇنى ھېچقانداق بىر ئادەم نېمە قىلمايدۇ، مانا بىلمەيدۇ دېگەن مۇشۇ مەنىنى ئاساس قىلىپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەل مەسئۇلۇ دېگەن گەپ. بولمىسا لەستۇ بىئەلەمە بىھا مىنكە دېسە بولغان گەپ. بۇنىڭدىن ھېلىقى سەندىن مەن بىلگۈچى ئەمەس دېسە، ئىش مەقسەتمۇ تۈگەيتتى. ئەمما ئايەت ئانى دېيىشى، يەنى بىزغۇ بىلمەيمىز، قالغان ھەر قانداق ئادەم نېمە قىلمايدۇ بۇ يەردە، بىلمەيدۇ دېمەكچى ئەمدى. يەنى ئاشۇ ئەتراپىدىكى ئادەم. ئەمدى بۇ يەردە دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا قىيامەتنىڭكى قاچانلىقى بولىدىغانلىقىنى سەن نېمە قىلمايدىكەنسەن، ئۇنىچۇ بىلمەيدىكەنسەن. بىلمىگەن بولغاندىن كېيىن، ھازىر ئۇنداق بولسا قىيامەتنىڭكى ئالدىدىكى ئالامەتنى نېمە قىلغىن، بىلدۈرگىن. قىيامەتنىڭ ئالدىدا نېمە نېمە بولىدۇ دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئەن تەلىدە. ئەن تەلىدە. ئۇ قىيامەتنىڭ ئالامىتى. مانا ئەن تەلىدە دېگەن مۇبتىدائى مەھزۇپنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ خەبەر بولغان بولىدۇ. يەنى قالە ئاماراتۇھا ئەن تەلىدەل ئەمەتۇ رەببەتھا دېگەن گەپ بۇ جۈملە خەبەر بولدى. بۇ ئەن بۇ يەردە مۇزارىنىڭكى ئۆزىنى بۇ ھېلىقى مەسدەرگە ئايلاندۇرۇش ئارقىلىق بۇ مۇفرەتكە ئايلىنىدۇ. يەنى ۋىلادەتۇل ئەمەتى رەببەتھا دېگەن گەپ ئەمدى بۇ. ئەمدى بۇ يەردە ئەن تەلىدە ئۇ جۈملە مۇبتىدائى مەھزۇپنىڭكى خەبىرى دېدۇق. يەنى ئۇنىڭكى ئالامىتى بىر دېدەك بولغان بىر ئايالنىڭكى ئۆزىنى تەربىيەلەيدىغان بىر قىزنى نېمە قىلىش، نېمە قىلىدۇ، يەنى خوجىسىنى نېمە قىلىدۇ، تۇغىدۇ. مانا شۇ چاغنىڭكى ئۆزىدە مانا قىيامەت يېقىنلاشقان بولىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن ئۇزاق قالماي قىيامەت مانا ئاخىرلاشقان بولىدۇ. سەن مۇشۇنى قاراپ بىلسەڭچۇ بولىدۇ، دېدى ئەمدى. مانا ئەمدى تەلىدەل ئەمەتۇ. ئەمەتۇ دېگەن نېمە؟ قۇل ئايال دېگەن گەپ. قۇل ئايال. رەببەتەھا دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ رەببەت ئەسلىسى رەب. بۇ رەببۇن دېگەن ئەرەبچە تىلنىڭكى ئۆزىدە بۇ مالىك، سەييىد دېگەن مەنىنى نېمە قىلىدۇ؟ خوجا، ئۇنىڭكى ئىگىلىگۈچى، ئۇ ئىگىلىگۈچى ئادەم، ئۇنى تەربىيەلىگۈچى دېگەندەك مۇشۇنداق مەنىنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە بىر دېدەك ئايالنىڭكى، ئۆزىنىڭكى، مانا بۇ ھېلىقى تەربىيەلەيدىغان بىر خوجىسى تۇغۇشنىڭكى ئۆزى قىيامەت بىلەن ئاخىرلاشقانلىقنىڭ نېمىسى؟ ئالامىتى. بۇ يەردە ئۆلىمالىرىمىز بۇ ھېلىقى أن تلد الأمة ربتها. بۇ يەردە بۇنىڭكى ھېلىقى، بۇنىڭكى ئەمدى بۇ مۇنداق بولىدۇ ئەمدى. شۇكى تۇغقان بىر دېدەك ئۆزىنىڭكى خوجىسىنى دېگەندىكى بۇ نەھۋىي قائىدىسىگە ئاساسەن، بۇ ھېلىقى پېئىل پائىل مەپئۇل دەپ ئۇچان ئۆزى بىر مەنى چىقتى. ئەمما يەنە بىر مەنى بار. بۇنىڭكى يەنە بىر مەنىنى ئۆزىنى ئاشۇنىڭكى ئىچىدىن چىقىرىش مەسىلىسى بار. بۇ بالاغەت جەھەتتە بۇنى بىلدۈرىدۇ. ئاندا ئۇ بۇنى نېمە دېمەكچى؟ يەنى بۇ دېدەك بولغان بىر قۇل ئايال ئۆزىنى تەربىيەلەپ باشقۇرىدىغان مۇشۇنداق بىر نېمىنى تۇغىدۇ. مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە قىيامەت شۇ يېقىنلىشىدۇ دېگەن گەپ. بۇ يەردە نېمىنى بىلدۈردى ئەمدى؟ نېمىنى بىلدۈردى دېگەن گەپ. بۇ يەردە ئۆلىمالىرىمىز بۇنىڭكى ئىچىدىن ئەمەلىيەتتە شۇنداق بولىدۇ. چۈنكى بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، ئىسلام، مانا ئىسلام دۇنياسى، يەنى ئىسلامىي دۆلەت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى كېڭىيىپ كېتىدۇ. كېڭەيگەندىن كېيىن ئۇلار، بۇ ئەسكەرلەر ئۇ يەردىكى، مانا ئۇ يەردىكى ئەر كىشىلەرنى ئەگەر ئىمان ئېيتسا، ئۇ چاغدا مۇسۇلمان بولۇپ قۇتۇلىدۇ. ئىمان ئېيتمىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئۇلارنى قانداق قىلغان گەپ؟ يا جىزيە تۆلەشكە ياكى بولمايدۇ، ئۇلارنىڭكى قۇل قىلىشقا ياكى بولمايدۇ، ئۆلتۈرۈشكە بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە مانا قىز بالىلار بولسۇن، ئاياللار بولسۇن، كىچىك بالىلار بولسۇن، ھەممىنى ئەسىرگە ئالىدىغان گەپ. ئەسىرگە ئالغان بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدىكى دەۋردە مانا ئۇ كىچىك بالىلار، ئاياللار ئۇ ئادەمنىڭ قۇلى بولىدۇ. ئۇ قۇللارنىڭكى ئۆزىنى مانا ئۇ ئەسكەرگە كەلگەندىن كېيىن، شۇ ئەسكەر ھەممىسى ئەكەلگەندىن كېيىن بىر يەرگە ئاپىرىپ، بۇنى مالنىڭكى قاتارىدا بۆلۈپ بېرىدۇ. بۆلۈپ بەرگەندىن كېيىن ئۇنىڭ مۈلكى بولغان بولىدۇ. شۇ قاتاردا شۇ ئەسكەرنىڭكى ئۆزى ئۇ قۇلنى، يەنى ئۇ قىز بالا ياكى ئاياللارنىڭكى ئۆزىنى ئەگەر پۇل قىلىپ، مەن پۇل لازىمتى دېسە، پۇل ساتىدۇ، تىجارەت قىلىپ بازارغا ئاپىرىپ. ياكى بولمايدۇ، ئۆزىنىڭكى مۇشۇنداق نېمىسىگە، مېنىڭكى مۇشۇ ئىشىمغا توغرا كەلسە، مەن بۇنى ئۆينىڭ خىزمىتىنى قىلسۇن، ھەم شۇنىڭدەك مەن بۇنى ئايال قىلاي دەيدۇ. ئەمدى بۇ قۇل ئايال بىلەن، دېدەك بىلەن، قۇل بىلەن خوجىسىنىڭكى ئوتتۇرىسىدا نىكاھ بولمايدۇ. ئۆزىنىڭكى مۈلكى بولغاندىن كېيىن مۈلكىنى نىكاھ قىلىش كەتمەيدۇ. ئۇ ھالال. ئۇ نىكاھ قىلغان ۋاقتىدىكى ئۆزىدە، مانا مەلۇم بىر جەھەتتە ھەر ئىككىلا تەرەپنىڭكى بۇ ھالال بولغان بىلەن، بۇ قۇل قىلغاندىن كېيىن ئۇ تەرەپ، قۇل بولغان تەرەپنىڭكى پۈتۈن ھەممە نەرسىسى ئۇ ئەرگە، يەنى خوجا، قۇل قىلغان ئادەمگە، خوجىسىغا ئۇ نېمە ئۇ؟ ھالال. ئانداق بولغاندىن كېيىن كۇللىسى، يەنى پۈتۈن تەرىپى نېمە بولغاندىن كېيىن، ھالال بولغاندىن كېيىن ئۇنىڭكى جۈزئىي تەرىپى بولغان، مانا بىر-بىرسى مەنپەئەت ئېلىش دېگەن بۇ تەرىپى نېمە؟ بىتەرىقە ئەۋلا بۇ يەردە ھالال بولىدۇ دەپ، شۇ بۇ يەردە ھېچقانداق نىكاھچۇ كەتمەيدۇ. كەتمىگەندىن كېيىن شۇ چاغدا ئۆزىدە مانا ئەسلى ئىسلام قوشۇنى، ئىسلام دۆلىتى كېڭىيىدۇ. ئەتراپىدا ئاشۇنداق ئەسىرلەرنى ئېلىش ئارقىلىق بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ يەرگە ھەر بىر ئەسكەر ئۆيگە كېلىدۇ، كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ گەپنىڭكى ئۆزىدىن ئىسلام دىنىنىڭكى، يەنى دۆلەتنىڭكى كېڭىيىدىغانلىقىنى بۇنىچۇ بىلدۈرىدۇ. دېمىسىمۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولۇشىنىڭكى ئالدىدا، مانا بۇ ئىراق ۋە ئۇندىن باشقا مىسىر، شام دېگەن يەرنى تېخى پەتھى قىلىنغان ئەمەس. پەتھى قىلىنغان ئەمەس. ئەمما ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زامانى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم ئۇ يەردە نېمە قىلىنمىدى؟ پەتھى قىلىنمىدى. پەقەت ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دەۋرىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا پەتھى قىلىنغان مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى قەبىلىلەرنىڭكى ئۆزى مۇرتەت بولۇپ كەتكەن. بۇ يەردە ئىچكى مالىمانچىلىق چىققاندىن كېيىن بۇنى بېسىقتۇرىمەن دەپ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ، ئۆمەر، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا بۇنىڭ بىلەن ئۆتكەن. ئەمما ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ رەسمىي كېڭەيگەن. كېڭىيىپ ئادەم شىمال تەرەپتىن شام دىيارى، مانا غەرب تەرەپتىن مۇشۇ ئىران، كاسان، مۇشۇ ئىراننىڭكى ساسانىيلار سۇلالىسى، بۇ ۋەيران بولغان. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئوتتۇرا ئاسىيا ۋە ھا تەرەپكە كېلىپ، بۇنىڭكى غەرب تەرىپى بولغان مۇشۇ مىسىر، ئۇنىڭدىن باشقا جازائىر ۋە ئىراقتىن، جازائىردىن ئىبارەت تۇنىس، مۇشۇ مەغرىبىستانلىقچىلىك ئىسلام دىيارى شۇ دۆلەت، يەنى شۇ چاغدا كېڭەيگەن. ئوسمان رەزىياللاھۇ تائالا زامانى شۇنداق بولغان. ئاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە جىق تەرەپ يەنە كېڭەيگەن بولغاندىن كېيىن مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىن تارتىپ ھەممە يەر مۇشۇ كەلگەن. شۇ چاغنىڭ ئۆزىدە قۇل ناھايىتى جىق بولۇپ كەتكەن. جىق بولۇپ كەتكەندىن كېيىن ئۇ يەر مانا بۇ ئەسكەرلەرنىڭكى ئۆزى ئۇنىڭ بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، ئۇنىڭدىن بالىسى تۇغۇلىدۇ. تۇغۇلغاندىن كېيىن بۇ بالىنىڭكى ئۆزى مانا ئۇ ئايالغا نىسبەتەن خوجىسى بولىدۇ. ئۇ بالىغا خوجىسى بولغان بولىدۇ. تېخى ئۇ ئايال ئۇ ئەردىن تېخى ئۇ نېمە بولۇپ كەتمەيدۇ، تېخى ئازاد بولۇپ كەتمەيدۇ. قاچانكى مانا ئەرنىڭكى ئۆزى ئۆلۈپ كەتسە، ئاندىن كېيىن ئۇ ئايال ئازاد بولىدۇ. مانا بۇ، يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭكى ئۆزى مانا مۇشۇنى بىلدۈرىدۇ دەيدۇ. مۇشۇنى بىلدۈرىدۇ، دېمەك، مۇشۇنى دېمەكچى دەيدۇ. ياق، بەزى ئۆلىمالار يەنە بەش خىل، ھەر خىل مەزمۇننى دەيدۇ. يەنە بەزى ئۆلىمالىرىمىز قىيامەت يېقىنلاشقان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئىش ئاستىن ئۈستۈن بولۇپ كېتىدۇ. يەنى تەتۈرگە ئامىل قىلىدۇ. قانداق؟ بىر ئايال ئۆزىنى باشقۇرىدىغان بىر بالىنى تۇغدى دېگەن گەپ. بۇ نېمە؟ ئىش ئەسلى بۇرۇنقى قارىغاندا ھەممىسى توغرا ئىدى. ھەممىسى رەتلىك، ھەر ئىش ئۆز بويىچە ماڭىتتى. ماڭغاندىن كېيىن ئاخىر زامان بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئىش ھەممىسى نېمە بولۇپ كېتىدۇ؟ مۇشۇنداق تەتۈر بولۇپ كېتىدۇ. تەتۈر بولۇپ كېتىپ، قانداق بولىدۇ؟ ناچار ئادەم تۆپىگە چىقىۋالىدۇ. ناھايىتى ئېسىل ئادەمنىڭكى ئۆزى خارلىنىدۇ. ناچار ئادەملەر شۇنداق ھۆرمەتلىك، مۇشۇنداق قىلىدىغان بىر دەۋرچۇ بولىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا قىيامەت يېقىنلاشقانچۇ بولىدۇ دەيدۇ. بۇنى نېمىشقا مۇنداق دەيمىز دېسە، مانا مۇشۇ ئاخىرىدىكى وأن تراة الحفاة العراة دېگەن مۇشۇ ئىككى مەزمۇننى بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە سېلىشتۇرساق، بۇنىچۇ بىلدۈرىدۇ دەيدۇ. يەنە بەزى ئالىملار دەيدۇ، بۇ يەردە بىر قۇلنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى بىر دېدىگىنى، يا ئۆزىنىڭكى بىر خوجىسىنى تۇغدى دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا مۇشۇ ئاخىرقى زامان بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بالىۋاقىلار بولۇپمۇ ئانىسىنى بەك ئۇنى ھاقارەتلەيدىغان، قاقشىتىدىغان، مانا گېپىگە ئۇنىمايدىغان، ئۇرىدىغان، تىللايدىغان، ھەتتاكى مانا ئاشۇ قۇل ئۆزىنىڭكى ئاشۇ، يەنى خوجا ئۆزى قۇلىسى قانداق قىلىپ ھاقارەتلەپ، ئۇرۇپ، تىللاپ، مانا ئۆلتۈرۈپ قىلسىمۇ ھېچقانداق نېمە بولمايتتى. شۇنىڭدەك ئاخىرقى زامان بولغان ۋاقىتتىكى ئۆزىدە مۇشۇ ھالەتچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا قۇل دېگەن قانداق بولىدۇ؟ قۇل دېگەن خوجىنىڭكى ئالدىدا قويغا ئوخشايدۇ. قانداق قىلسا مەيلى ئۇنى. ساتامدۇ، يەمدۇ، ئىچەمدۇ، ئۇنى قانداق قىلسا ئۆزىنىڭ ئىختىيارى بولىدۇ. تىللامدۇ، ئۇرامدۇ. ئەمدى بۇ يەردە ئىسلام دىنىمىزدا تىللامدۇ، ئۇرامدۇ دېگەنلىكنىڭ ئۆزىدە بۇ قانداق قىلسا ئۆزىنىڭ ئەركىنلىكى ئەمەس، يا ئۆلتۈرەمدۇ. بۇنىڭدا ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسا ئۆزىنىڭ مۈلكى. لېكىن بۇنى قازى مەھكىمىسىگە بېرىش ئارقىلىق بۇنى سوراپ، ئەگەر ئاشۇنداق ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇنى ھوقۇقسىز، ھەقسىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن قىساس ئالىدىغان گەپ. قىساس ئېلىپ، ئۇنىڭدىن قىلىپ بېرىدىغان گەپ. ئەمدى شۇنداق بولسىمۇ، شۇنداق بولسىمۇ، ئەمدى بۇ دېدەك ئايالنىڭكى ئۆزىدىكى قىزىنى. ئەمدى بۇ قىزىنى دېيىشنىڭكى ئۆزى نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى قىز بالىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئاپىسىغا مانا بۇ تۇزكورلۇق قىلىپ، ئۇنى قاقشىتىش، ئۇنى مانا، ئۇنى ناھايىتى قاقشىتىپ، ئۇنىڭكى گېپىگە ئۇنىماسلىق كۆپىنچە قىز بالىلاردا چىقىدۇ دەيدۇ. شۇڭا بۇ يەردە رەببەت دېيىشنىڭكى سەۋەبى مانا مۇشۇ دېگەن ئۆلىمالىرىمىزمۇچۇ بار. ھازىر قاراپ باقىلى. ھازىر قاراپ باقساق ئەمدى ئەسلى دېگەن بۇ ئاپا دېگەن ئاپا بولىدۇ. بالا دېگەن بالا بولىدۇ. ئاپا دېگەن ھەر قانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۈستۈن بولىدۇ. بالا دېگەنچۇ ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە تۆۋەن بولىدۇ. ئاپا دېگەن بالىنى ھەر قانداق بىر شەكىلنىڭكى ئۆزىدە بۇنى بۇرۇتۇپ، مانا بۇنى بۇرۇتۇپ، ئانى قىل، مانى قىل، ماڭ ئانى دەپ ئۇرسىما، تىللىسىما، مەسىلەن، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولىدىغان گەپ، ئۇ بولىدىغان بىر ئىش. ئەمدى بۇ ئايال قوپۇپ، ئەمدى ئۆزىنى ئۇرىدىغان، تىللايدىغان بىر ھالەتكە كېلىپ قالغان بولسا، مانا ھازىرقى دەۋردىكىدەك قانداق بولىدۇ؟ يەنى ئىش ئاستىن ئۈستۈن بولۇپ كېتىدۇ. يەنى ئاستىن ئۈستۈن بولىدۇكى، ئوبدان ئادەمنىڭ ئۆزى خارلىنىدىغان، جەمئىيەتتە ئورنى يوق، ئۇنىڭكى گېپى يوق، ئۇنىڭكى ھېچقانداق نوپۇزى يوق. ئەمما ناچار، پاسىق، مۇشۇ قىمارۋاز، ئوغرى، يانچۇقچى دېگەنىدەك مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى ئىشنىڭكى تۆپىگە چىقىۋالىدۇ. ئىشنىڭ تۆپىگە چىقىۋېلىپ، ئۇنىڭ قورسىقىدا نېمە يوق؟ ئىلىم يوق. جاھىل، نادان، ھەقنى بىلمەيدىغان. مانا مۇشۇ ئادەملەرنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ بىر يەرگە مەسئۇل بولىدۇ، باشلىق بولىدۇ. بىر يەرنى شۇ ھەر قانداق بىر يەرنىڭ ئىدارە ۋە ھاكازا بىر شەيئىنىڭكى مەسئۇل بولىدۇ. ھەم جەمئىيەتنىڭكىمۇ ئۇنىڭكى ئابرۇيى يوق ئىنسان بولۇپ قالىدۇ. ئەمما ھەقىقىي تەقۋا، مۇتتەقى ئىنسانلارچۇ خار بولۇپ قالىدۇ. نېمىشقا؟ ئىنسانلارنىڭكى شۇ ۋاقىتتا شۇ ھالەتكە كېلىدۇكى، ئىنسانلارنىڭكى بىرىنىڭكى قانداق ئۇلۇغ، ئۇنداق ئۇلۇغ ئەمەس ئىكەنلىكىنى ئىسپاتلاشتا، ئىنسانلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ئىلمى ۋە تەقۋادىن ئىبارەت بولغان بۇ ئۆلچەم بىلەن باقماستىن، قارىماستىن، ئۇ ئادەمنى قانداق قىلىدۇ؟ ماددىي نەرسىگە قارايدۇ. ئۇنىڭكى گەپ سۆزى، ئۇنىڭكى كۈچى، ئۇنىڭكى پۇلىغا قاراپ ھۆرمەتلەپ باھا بېرىدۇ. شۇنىڭغا قاراپ ھازىر مۇشۇ ھالەتچۇ بولۇۋاتىدۇ. قانداق بولۇۋاتىدۇ؟ مانا ھازىر قاراپ باقساق، مانا ئىلمىي شەكىلدە مۇشۇ دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن خىزمەت قىلىۋاتقانلارنىڭ كۆپىنچىسى مانا مۇشۇ ھالەتتە. ئەمما ئۇنىڭ غەيرىچۇ؟ ئۇنىڭ غەيرى بولغان ئىنسانلار پۇلنى شۇنداق تاپىدۇ، ھارامدىن، قىماردىن، ئاق چېكىپ، كوكائىن ۋە ھاكازا بىر نەرسە سېتىش ئارقىلىق بۇ ئادەم پۇل تاپىدۇ. پۇل تاپقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئىككى-ئۈچ مېھمان قىلىپ قويدى، قىچىرىپ ئەكىرىپ جەمئىيەتتىكى مۇنداق ئادەمنى، بۇ ناھايىتى ھۆرمەتلىك بولۇپ كېتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بىر دىنىي تەرەپتىن ئىلىم ئوقۇيمەن دېگەنلەرنىڭكى ئۆزى ئوقۇش جەريانىدا 10-15 يىل شۇنىڭ بىلەن ئۇ دۇنيانىڭ ئىشىدا قېلىپ قالىدۇ، قولىدا بىر نەرسە بولمايدۇ. مانا مۇشۇنداقچۇ بولۇپ كېتىدۇ دەيدۇ. دېمىسىمۇ ھازىر ئىشنىڭكى ئەسلى، مانا كىچىك تەرەپتىن مۇشۇنداق بولدى، ھەم چوڭ تەرەپتىن مۇشۇنداق بولۇپ كەتتى. قانداق بولۇپ كەتتى؟ مەسىلەن، 100 يىلنىڭكى ئالدىدا مانا ئىسلامىي خىلاپەتتىن ئىبارەت بولغان بىر خىلاپەت بارتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھەقىقىي ياخشى ئادەم ئۆزىنىڭكى ئەھلى ئىلمىنىڭكى ۋە ئىلمىي تەرەپتىن ئوقۇغان بۇ ئادەملەرنىڭكى تېگى ئوبدان بولغان ئادەم ئورنى بارتى. ھەممە يەرنى باشقۇرتتى. مانا دۇنيانىڭ ھەممە يېرىنى. قاچانكى خىلاپەت يوقالدى 100 يىلدىنكى ئالدىدا تارتىپ، ئۇنىڭدىكى دۇنيادا ھازىر كىم ئىگە بولۇۋاتىدۇ، باشقۇرۇۋاتىدۇ؟ مانا پاسىقلار، كاپىرلار، ھاراق ئىچىدىغان مۇشۇنداق كىشىلەرچۇ نېمە قىلىدۇ؟ باشقۇرۇۋاتىدۇ. بۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن بۇ يەردە قىيامەت يېقىنلىشىپتۇ دېسەكچۇ بولىدۇ. دىنغا، بولۇپمۇ ئىسلام دىنىغا ھەقىقىي مانا ئېتىقاد قىلىپ، ئەمەل قىلىۋاتقان ياخشى ئىنسانلارغا كۈن يوق. قانداق كۈن يوق ھازىر كۆرۈۋاتىمىز. ھېلى تېررورىست دەۋاتقان، ھېلى مۇتەئەسسىپ دەۋاتقان، ھېلى بۇ نېمە ئۇ، قاتمال دەۋاتقان، ھېلى خۇراپىي دەۋاتقانلىرىدەك مۇشۇنداق جەمئىيەتتىن ئۇنى سىرتقا ئېتىپ، جەمئىيەتنىڭ ئىچىگە ئەكىرمەي، ئۇنىڭ گېپىنى گەپ قىلمايدىغان ھالەتكىچە بولۇپ قالدى ئەمدى. قۇرئان ھەدىسنى گەپ قىلساڭ، ئۇ كونا گەپ قىلىپ دەۋېرىدىغان دەيدىغان بولۇپ قېلىپ، ئۇنىڭكى غەيرىي بولغان بىر گەپنى دېسە، ناھايىتى پاراخوتسىز دوختۇركەن دەپ ھەممە يەردە سۆزلىتىپ ئاپىرىپ، مانا مۇشۇنداق قىلغان ھالەت بولۇپ كەتتى. مانا بۇچۇ بۇ دەيدۇ ئەمدى. ئىككىنچى، شۇكى كۆرگەيسەن، ھەي ئىنسان، ھۇپات، يالىڭاياق. ھۇپات دېگەن ھاپىنىڭكى نېمىسى، ئۇ جەمئىسى. ھاپى دېگەن نېمە؟ ناقىس. ھاپىن، ھاپىيانى، ھاپۇنە. ھاپىيەتۇن، ھاپىيەتانى، ھاپىياتۇن ۋە ھاۋاپىن. ئەمدى ھۇپات دېگەن بۇ ھاپۇنەنىڭكى يەنە بىر نېمىسى بولغان بولىدۇ، جەمئىسى بولغان بولىدۇ. رۇمات دېگەندەك. بۇ ھاپى دېگەن نېمە؟ پۇتىدا كىيىدىغان ئاياغ يوق. يالىڭاچ، يالاڭ پۇت دېگەن گەپ. ئۇراتچۇ؟ ئەل ئۇراتۇ دېگەن ئارىننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. يەنى جەمئى مۇزەككەر. بۇ ئۇرات دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ئارىننىڭكى ناقىسنىڭكى جەمئىسى بولۇپ، ئارۇنە، ئۇراتۇ دەيدۇ بۇ. ئۇرات دېگەن نېمە؟ ئارى، كىيىدىغان كىيىمى يوق، يالىڭاچ دېگەن گەپ بولدى. ھا، ئۇرات دېگەن پۇتى يالىڭاچ دېگەن گەپ. ئالەتۇ. ئالەتۇ دېگەن كەمبەغەل دېگەن گەپ. يەنى ئائىلۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ئائىل دېگەن موھتاج بولغۇچى دېگەن گەپ. موھتاج بولغاندىكى كەمبەغەل دېگەن گەپ. كەمبەغەل بولۇپ، ئۇ يەي، ئىچەي دېسە يوق ئىنسانلار دېگەن گەپ بولىدۇ. رىئا، رىئا شائى. رىئا دېگەن نېمە ئۇ؟ رائىننىڭكى نېمىسى؟ جەمئىسى. رائىننىڭكى رائىن، بۇمۇ ناقىس. رائىن، رائىيان، رائۇنە، رائىيەتۇن، رائىيەتانى، رائىياتۇن ۋە رۇئاتۇن. ياكى رىئاۇن دەپ مۇنداق جەمئىي كېلىدۇ. شاتۇن دېگەن شائى دېگەن نېمە دېگەن گەپ؟ شائى دېگەن شاتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. مانا جەمئىي بولغان بولىدۇ. يەتەتاۋەلۇنە. يەتەتاۋەلۇنە دېگەن ئەسلى تالە يەتۇلۇ دېگەن قىل ئۇزاردى دېگەن گەپ. ئۇزاردى دېگەن گەپ. بۇ بىر نەرسە ئۇزارسا، ئۇزۇن بولسا، تالە يەتۇلۇ. بۇ ئەجۋەب. ئەمدى تالە يەتۇلۇ تۇلەن. بۇ يەردە تاپائەلە بابىدىن بولدى ئەمدى. تاپائەلە بابىدىن بولغان ۋاقىتتىكى ئۆزىدە مانا ئۇزىرىشىش. يەنى ئۇزىرىشىپ قانداق قىلىدۇ؟ يەنى پەخىرلىشىش. ۋاي، مېنىڭكى ئاۋۇ دەپ بىر-بىرسىنى بەسلىشىپ، يوق نەرسىنى مەن ئانداق، مانداق دەپ ماددىي نەرسىنى كۆز-كۆز قىلىش ئارقىلىق بىر-بىرسىدىن نېمە قىلىدىغان گەپ؟ پەخىر قىلىشىپ، كىبىر قىلىشىپ، مەن سەندىن قالامتىن دېيىش ئارقىلىق مۇشۇنداقچۇ قىلىدۇ. يەنى ئۇنىڭكى مەنىسى نېمە؟ بۇ يەردە ئۇزىرىشىش دېگەن گەپنىڭكى ئۆزى، ئۇرۇش ئۇزىرىشىش دېگەن گەپ، كىبىر، پەخىرلىنىدۇ. نېمىدە؟ پىل بۇنيان. بۇنيا دېگەن نېمە ئۇ؟ بۇنيا دېگەن بىنائۇننىڭكى نېمىسى؟ جەمئىسى. بىنا دېگەن نېمە؟ سالغان ئۆي. يەنى ئۆينىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ بىنا. بىنانىڭ جەمئىسى بۇنيان. ئەمدى بۇ يەردە يەتەتاۋەلۇنە پىل بۇنيا دېگەن تارانىڭكى ئىككىنچى نېمىسى بولغان بولىدۇ؟ مەپئۇلى. تارا بۇ يەردە مانا ئەپئال قۇلۇپنىڭ قاتارىدا بولۇپ، بۇنىڭكى پىل پائىل ئەل ھۇپات دېگەن بىرىنچى مەپئۇل. ئۇنىڭكى ئاخىرىدىكى ھەممىسى نېمە؟ يەتەتاۋەلۇنە كەلگۈچى سۈپەت. ئەمدى رىئا شاتى دېگەن مۇزاپىلەي سۈپەت بولغان بولىدۇ. يتطاولون في البنيان دېگەن تارانىكى ئىككىنچى نېمە ئۇ؟ مەپئۇل. ئەمدى چۈنكى مۇنداق بىر-بىرلەپ مەنە ئېيتىشىمىزدا، چۈنكى بۇ ھەدىس بەك مۇھىم بولغاندىكىن، مانا ئۆتكەنكى دەرسىمىزدە دېدۇق. چۈنكى بۇ ھەدىس، ھەدىسقا نىسبەتەن بۇ ئەلھەمدۇنىڭ ئورنىدا تۇرىدۇ. مانا ئەلھەمدۇ قۇرئاننىڭ ئىچىدىكى نېمە؟ ئۇم. يەنى ئۇممۇل نېمە؟ ئۇممۇل قۇرئان. قۇرئاننىڭ ئاساسى، قۇرئاندىكى پۈتۈن مەزمۇننىڭكى ھەممىسى پاتىھەگىچە سىققان. شۇ يەرگە جەملەنگەن بۇ ئەسلى دەيمىز ئەمدى. شۇنىڭدە ما ھەدىسنىڭكى ئۆزى پۈتۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنغان ھەدىسنىڭكى ئاساسىي مەركەز، مانا بۇ ھەدىسكە نېمە قىلىنغان؟ جەمئىي قىلىنغان دەيمىز. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدىن كېيىنكى كېلىدىغان ھەدىسنىڭكى ھەممىسى مۇشۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى دېيىلگەن، يەنى ھەدىسى جىبرىئىل دەپ ئاتالغان مۇشۇ ھەدىسنى مەركەز قىلىدۇ. مۇنۇ ھەدىس مەركەز قىلىدۇ. بۇنىڭدا ئىسلام دىنىنىڭكى قانداق بىر دىن ئىكەنلىكى مانا مۇشۇنىڭ ئۈچۈن بىلىنىدۇ. مانا مۇشۇنداق بولسا، ئۇ ئادەم مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئۇ ئادەم نېمە ئۇ؟ مۇئمىن، مۇسۇلمان. بۇ ھەدىسنىڭكى ئومۇمىي مەزمۇنى قۇرئانى كەرىمدىكى بىر قانچە ئايەتلەرنىڭكى ھەممىسىنىڭكى نېمىسى ئۇ توغرا. مانا ھەممىسى شۇ قۇرئانى كەرىمدە بار. قۇرئانى كەرىمدىكى ئومۇمىي مەزمۇننى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئۆلۈپ كېتىشتىن بۇرۇن، يەنى ھەججەتۇل ۋىدادىن بىر قانچە مۇددەت بۇرۇن دەيدۇ. مانا، «اليوم أكملت لكم دينكم» دېگەن ئايەت شۇنىڭ بىلەن نېمە قىلدى ئەمدى؟ چۈشتى. چۈشكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى مېنىڭ ۋاقتىم ئاز كەپ قېپتۇ. ئۇنداق بولسا سوراڭلار دېگەندە، دېگەندىكىن، ئۇلار ئۇنى بۇ سوراپ باقتى، بۇنى سوراپ باقتى دېگەندە سوئال بولمىغاندا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېلىپ، ئاندىن نەق مانا ئىسلام دىنى ھازىر كامال، مانا كامىل مۇكەممەللەشتى. «اليوم أكملت لكم دينكم» دېگەن ئايەت چۈشتى، مەسىلەن. شۇ مەزمۇندا ئۇنداق بولمىسىمۇ، چۈشكەندىن كېيىن ئەمدى مەن دىننى مۇشۇ قۇرئان چۈشۈپ ئاخىرقى ئايەت مۇشۇ بولغاندىكى دىن مانا مۇشۇنىڭ تاكامۇل مۇكەممەللەشتى. ئانداق بولغان ئەڭ مۇھىم بولغان نەرسە مۇشۇ. قالغان بولسا ئۇششاق-چۈششەك سوراپ قالسۇن، لېكىن مۇھىم بولغان نەرسە سورىمىدى. مەن سوراپ ھەققىنى ئۇقتۇرۇپ قوياي دېگەن، مانا مۇشۇ مەزمۇندا جىبرىئىل ئەلەيھىسسالام شۇ كەلگەن. شۇ كەلگەنلىكى ئۈچۈن بۇ ھەدىس بەك مۇھىم بولغانلىقى ئۈچۈن شۇڭا بىز نېمە قىلىمىز بۇ يەردە شۇ ئالاھىدە بىر-بىرلەپ مانا تەركىب ھەم ئۇنىڭكى لۇغەت مەنىسى قىلىپ شۇ دەيمىز. ئەمدى بۇ يەردە مانا بۇ ئەلھەمدۇنىڭكى ئورنىدا دېدۇق دېگەندەك ھەممە ھەدىس مۇشۇنىڭغا مەركەزلىشىدۇ. مانا ئىسلام دېگەن نېمە ئۇنى دەپ بولدى. زادى ئاشۇ بەش نەرسە. ئىمان دېگەن نېمە؟ ئالتە، ئالتە شەرت. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنىڭكى يەنە بىر تەرىپى بار، مەنىۋى تەرەپ، ئېھسان، يەنى ئىخلاس. مەن مۇئمىن مۇسۇلمان بولدۇم دېيىش ھېساب بولمايدۇ. ئۇنىڭكى مۇئمىن بولغان ۋاقىتتا ئەڭ گۈزىلى بولۇشى كېرەك. ئەڭ ياخشىسى بولۇشى كېرەك. مانا مۇسۇلمان بولغان شۇنداق بولۇشى كېرەك. بۇ نېمە؟ ئۇ ئېھسان، يەنى ئىخلاس. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئاخىرەت مەندە، ھە، بۇ دۇنيا تۈگەيدىكەن، تۈگىگەندىن كېيىن يەنە بىر دۇنيا بولىدىكەن دېگەنكى بۇ گەپ. بۇ ھەدىسىم نېمە قىلدى؟ ئەنە ئۆز ئىچىگە ئالدىكى مانا، فأخبرني عن الساعة دېگەن بۇ مەزمۇننى ئالدى. ئانداق بولغاندىكى دۇنيا ۋە ئاخىرەتتە بەخت، سائادەت، قانداق مۇئمىن مۇسۇلمان ھەممىنى بۇ ھەدىس ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ. ئەمدى ئىككىنچى ئالامەت، قىيامەت يېقىنلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە قىيامەتنىڭكى يېقىنلاشقانلىقىنى بىلدۈرىدىغان ئىككىنچى ئالامەتنىڭ ئۆزى شۇكى، كۆرگەيسەن، مانا يالاڭ ئاياق، يالاڭ ئاياق، يالاڭ ئاياق، يەنى ئايىغى يوق، ئاياق پۇتىغا بىر نەرسە كەلسە يوق. مۇشۇنداق ئىنسانلارنىڭكى يالىڭاچ، كىيىمى يوق. كى ئۇلار نېمە؟ كەمبەغەل. كى ئۇ كەمبەغەل بولۇپ، ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇلار قويلارنى باقىدۇ. يەنى خىزمەتچى. ئۆزۈم يوق. بۇ يەردە ئەمدى رىئاۋۇل ئىبىل دېمەي، رىئاۋۇ شا دېيىشنىڭكى ئۆزى، ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىتنىڭكى ئادىتىدە، مانا بۇ تۆگىسى بار ئادەملەرنىڭكى ئۆزى كەمبەغەل دەپ ھېسابلىمايدىكەن. ۋاي، مېنىڭ مانچە تۆگەم بار، ئانچە تۆگەم بار دەپ. شۇڭا بىر ئادەمنىڭكى بەش دانە تۆگىگە يەتكەن بولسا، ئۇ ئادەم باي دەپ ھېسابلىنىدۇ. ئۇ ئادەم زاكات بېرەتتى. ئەمدى بۇ يەردە قوينىڭكى مانا نېمە، 40تىن يەتكەن ۋاقتىدا نىساب بېرىدۇ. ئۇ قوي باققان ئادەمنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ چاغدا باي دەپ ھېسابلىمايدىكەن. ئانداق بولغاندىكىن بۇ يەردە قوينى باققۇچىلار، يەنى قوينى باققۇچىلار بولغان مۇشۇنداق يالىڭاچ، قىپيالىڭاچ، مۇشۇنداق كەمبەغەللەرنىڭكى ئۆزىنى كۆرگەيسەنكى، ئۇلار قانداق قىلىدۇ ئۇلار؟ مانا پەخىرلىشىدۇ ئۇلار نېمىدە؟ بىنالاردا. بىنالارنىڭكى گۈزەل، ئېگىز، شۇنداق چىرايلىق ياسىلىشىدا بىر-بىرسى بىلەن نېمە قىلىدۇ؟ پەخىرلىشىدۇ. پەخىرلىشىپ، يەنى بىنالاردا پەخىرلىشىدۇ دېگەن گەپ، شۇ كەمبەغەل ئادەملەرنىڭكى ئۆزى يەيدىسى يوق، كىيەيدىسى يوق، خىزمەت قىلىش، قورسىقىنى باقالمايدۇ، خەقنىڭكى ماددىگە مەدىگارلىق قىلىدىغان مۇشۇ ئىنسانلار، مانا قانداق بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ شۇنداق بىر ئىنسانلارنىڭ ئۆزى بىر دەۋر كېلىدىكى، ئۇ پۇلدار بولۇپ، بېيىپ، ئاندىن كېيىن مۇشۇ ئۆز ئوتتۇرىسىدا ئاندىن كېيىن، ۋاي، مېنىڭ ماشىنام بار، مېنىڭچە ئۆيۈم بار، مانچىنچە قەۋەت ئۆيۈم بار، مانچە بىنايىم بار، مانچە دانە ئۆيۈم بار دەپ، مەن مۇشۇنداق قىلغان بىر ھالەتنى كۆرسە، كۆرگەن ۋاقتىدىكى ئۆزىدە ئاندىن كېيىن قىيامەت نېمە قىپتۇ؟ مەن يېقىنلىشىپتۇ دېسەڭ نېمە قىلىدۇ؟ بولىدۇ دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە يۇقىرىقى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يۇقىرىقى «أن تلد الأمة ربتها» دېگەن بۇ ھەدىسىدە، بۇ مەزمۇندا ما ھەدىسنى ئىككىسى چاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ئاساسەن ئىشنىڭكى ئۆزى تەتۈر بولىدۇ. يەنى تەتۈر بولىدۇكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى دېگەندەك، «إذا وسد الأمر لغير أهلها». قاچانكى بىر ئىشنى ئۆزىنىڭكى ئەھلىنىڭ غەيرىگە تاپشۇرۇلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىيامەتكە نېمە قىلغىن؟ قىيامەتنى كۈتكىن، قىيامەت بوپتۇ-دە دېسەڭچۇ بولىدۇ دېگەن. مانا مۇشۇ ھەدىسكە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ۋە ئۇنىڭدىن باشقا بار ئىككى مەزمۇندىكى ھەدىسكە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ قانداق ئەسلىدە كەمبەغەل، كىيەي دېسە بىر نەرسە يوق، كىيەي دېسە، ئاياغ يوق يا كىيىم يوق، مۇشۇنداق ناچار ئادەمنىڭكى ئۆزى ئۇ بىنادا نېمە ئۈچۈن پەخىرلىشىدۇ؟ يەنى بۇلار كېيىنكى دەۋرگە كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە ئىش ئاستىن ئۈستۈن بولۇپ كېتىپ، تېگى ناچار، مانا ئۇ ئىشنىڭكى لاياقىتى بولمىغان مۇشۇنداق ئىنسانلار ئاندىكى ئىشنىڭ بېشىغا چىقىۋېلىپ، ئاندىن كېيىن بۇ بىر-بىرسى پەخىرلىشىپ، ماددىي تەرەپتىن مېنىڭ پۇلۇم جىق، ئانىڭ جىق، مېنىڭ ئۆيۈم بەك ياسىۋاتتىم، ئانچە پۇلغا دەپ مۇشۇنداق قىلىش بولىدۇ. بۇ قىيامەت يېقىنلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىش بولىدۇ. يەنى ئىش ئاستىن ئۈستۈن بولۇپ كېتىدۇ. يەنى تەتۈر بولۇپ كېتىدۇ. بۇرۇنقى دەۋردە قانداقتى؟ بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەلەپ ۋە ئۇنىڭدىن كېيىنكى دەۋرلەرنىڭكى ئۆزىدە بىر ئادەمنىڭكى قىممىتىنىڭ قانداق بولۇشى نېمە بىلەن ئۆلچىلىتتى؟ شۇ ئادەمنىڭكى ئىلمى ۋە تەقۋاسى. ئىسلام دىنىدىكى ئۆلچەم بۇ. مانا مۇشۇنىڭ بىلەن نېمە قىلىمىز؟ ئۆلچەيمىز. كىمدە ئىلىمنىڭكى، ئىلمى يۇقىرى بولغان بولسا، ئۇنىڭدىن باشقا شۇ ئىلىمغا ئۇ ئادەم قانداق ئەمەل قىلغان بولسا، تەقۋا بولغان بولسا، بۇ مەيلى پۇل بولامدۇ، بولمامدۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمىتى، ئەڭ يۇقىرى دەرىجىدە نېمىتى ئۇ ئادەمتى. مانا ھەممە يەر ھۆرمەتلىنەتتى. سورۇنغا بارسۇن، قەيەرگە بارسۇن، بىر يەرگە بېرىشتا ھەم مەسئۇل، ھەم ۋالىي، ھەمچۇ ھاكىم بولالايتتى. مەسىلەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدىكى ساھابىلەرگە قاراپ باقىلى. مەسىلەن، ئەھلى سۇپپە دەپ نام ئالغان ئەبۇ ھۇرەيرە ۋە ئۇنىڭدىن باشقا كىشىلەرنىڭكى ياتىدىغان يېرىچۇ يوقتى. مانا مەسچىتنىڭكى ئالدىدىكى سۇپپە دەپ سانىلىدىغان بىر يەرچۇ يېتىپ قوپتى. مانا بۇ كېيىنكى دەۋرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئەبۇ بەكرى، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار ۋە ئۇنىڭدىن باشقا مانا شۇ ساھابىنىڭ ئۆزى قانداق بولدى؟ مانا بۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھەمراھ بولغان. بۇنىڭكى ۋۇجۇدىدا ئىلىم بار. بۇنى تەقۋا دەپ، مانا تۆت چاريار، تۆت خەلىپىنىڭكى دەۋرىدە بۇلارچۇ ھەر يەرنىڭكى نېمىسى بولغان بولدى؟ ۋالىسى بولغان بولدى. مانا ۋالىسى بولدى، چۈنكى بۇدا ئىلىم بار، تەقۋا دەپ. مانا قاچانكى ئىسلامىي خىلاپەت ئۇ چاغدا يوقالدى، يەنى ھازىرقى كۈنىمىزدە مانا ئىشچۇ مۇشۇنداق بولدى. ئىشنىڭكى ئەسلى بىر ئادەمنىڭكى ئىلمى دېگەن ئىلىمنى، دىنىي ئىلىمنى ئىلىم دەپ ھېسابلىمايدىغان، دۇنياۋى ئىلىمنى، پەننىي ئىلىمنى كۆزى ئىلمى دەپ، كىمنىڭ نېمە بولسا شۇنى يۇقىرى دەپ، ھەر يەردە شۇنىڭ گېپى گەپ، ھەر يەردە شۇنىڭ ئىشى ئىش بولۇۋاتقان. ئەمما دىنىي تەرەپتىن ئوقۇۋاتقان، مانا دىنىي تەرەپتىن ئالىم بولغان كىشىلەرنىڭكى گېپىچۇ ئىككىنچى، ئۈچىنچى ئورۇندا تۇرۇۋاتقان. تەقۋا بولغان بولسىچۇ، تەقۋانى تېخى سەت كۆرسىتىپ، بۇ قانداق بولىدۇ؟ بۇ دېگەن مۇتەئەسسىپ، بۇ دېگەن خۇراپىي، كۆردۈڭمۇ دەپ، مۇشۇ ھالەتكىچۇ بولۇۋاتىدۇ. شۇنىڭدەك بۇ ئىشلارنىڭكى ئۆزى، ئەسلىدە ئۆزىنىڭكى ئىشى، ئۆزىگە لايىق بولغان ئىشنىچۇ قىلىدىغان ئادەملەر يوق. ھەممە ئادەم بىر ئىشنى دىن توغرا گەپ ئاچۇ گەپ قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا ھەممە ئىشنى مەن قىلسام بولىدۇ دەپ، شۇ ئۆزىنىڭكى سالاھىيىتى يوق. تېگى تىجارەتچى، تېگى قاسساپ، تېگى مانا ھەر خىل مەزمۇندىكى يا ئوغرى ياكى ئاشۇنداق بۇ جەمەتتە شۇنداق بىر كەلگەن ئادەملەر. بۇ ئادەملەر كېلىپ ھازىر دەۋرىمىزدە بۇ يەرگە كەلگەن ۋاقتى ئۆزىدە مانا چوڭ سىياسەتچى بولۇپ، ھەممە نەرسىگە ئىگە بولۇپ، ئوغرى، يانچۇقچىلارنىڭكى ئۆزى، مانا مەن داۋا قىلىدىغان داۋا ئادىمى بولۇپ كەتتى. شۇنىڭ بىلەن بۇ ئىنسانلار جاھىللىقتىن بۇنى بىلمەي، ئۇنىڭكى گېپى، ئۇنىڭكى شەكلىگە قاراپ، مانا قىلىۋاتقان ھەرىكىتىگە قاراپ، بۇ ناھايىتى ئوخشايدۇ، شۇ، ناھايىتى ئوبدان ئادەم، شۇنداق قىلالايدىغان ئادەم ئوخشايدۇ دەپ كەتتى. شۇنىڭ بىلەن ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان ئالىم، ئۆلىما، ئەھلى ئىلىم بولغان كىشىلەر ۋە ئۇنىڭدىن باشقا ياخشى كىشىلەرگىچۇ ئورۇن يوق بولۇپ قالدى. ھازىر دۇنيادا شۇ. ھازىر شۇ. خوش، ئانداق بولغاندىكىن دەيدۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ثم انطلق. ئاندىن كېيىن كەتتى بۇ ئادەم دەيدۇ. ماڭا گەپ دەپ بېرىپ. سورۇن ئايرىلىپ كەتتى. ئەمدى بۇ يەردە، دەيدۇكى، مانا بۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سىلىگە سىلىنىڭكى دىنىڭنى ئۆگىتىش ئۈچۈن كەلدى دەيدۇ. سىلىنىڭ دىنىڭلار دېگەندىكى بىزنىڭ دىنىمىز قاۋۇل ئىسلام دىن. يەنى ئىسلام دىنىنىڭكى ئۆزى يۇقىرىقى مۇشۇ نەرسىدىن ئىبارەت بولغان نەرسە ئىسلام دىن. بۇنى ئېنىق بىلىۋېلىشىمىز كېرەك. كىمكى مۇشۇ ئىسلام ۋە ئىماننىڭكى شەرتىگە ئاساسەن ئۇ ئادەم ماقۇل دەيدىغان مۇسۇلمان بولىدۇ. ئۇنىڭكى غەيرىي بولغان نەرسىچۇ؟ ئۇنىڭ غەيرىي بولغان نەرسە، ئەگەر ئۇ نېمە ئۇ؟ ئۇنىڭكى ئەگەشكۈچى ئىككىنچى بىر تەرەپ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ئادەملەرنىڭكى ئۆزىنىمۇ، ئۆزىنىڭكى مەلۇم پىكرىگە مۇشۇنداق ئۇيمىغان، شۇ ئادەمنىڭ پىكرىگە ماقۇل دېمىگەن ئىنسانلارنى مۇسۇلمان دېمەي، مۇرتەت دەپ، ئۇنىڭدىن باشقا، يەنى ئۇنى يېڭىدىن ئىمان ئېيتى دەپ، ئۇنى ئېزىقتۇرۇش، ئازدۇرۇش ئارقىلىق بەزى بىر پىكىرلەرگە ئەكىرىدىغان ئىشلارچۇ بار ئەمدى. بۇ بۇنداق ئەمەس. ئىسلام دىنى مۇشۇ. ئىسلام دىن، ئىسلام دىنىغا كىرىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى ئۆزىگە بۇ ئادەم لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ كىرگەن بولسا، مانا ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ چىققان ۋاقتىدا مۇشۇنى ئىنكار قىلسا چىقىدۇ. بىر ئادەم بىر ئىشنى قىلىپ، بىر ئىشنى قىلمىغان بولسا، ياكى ئانداق بولغان، مۇنداق بولسا، دىندىن چىقىپ مۇرتەت بولۇپ، ئاندىن كېيىن ئىمان ئېيتىپ، يېڭىدىن مۇسۇلمان بولغان ئىشچۇ بولمايدۇ. فلبثت لبيا. ئاندىن كېيىن مەن بىر ئۇزۇن بىر مۇددەتچە تۇردۇم دەيدۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى بۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر مۇددەت تۇردۇم دەيدۇ. ئەمدى بۇ يەردە يەنە باشقا رىۋايەتتە باركەن، بۇ 3 كۈن بولغاندىن كېيىن دېگەن مۇنداق بىر رىۋايەت بار. 3 كۈندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇچرىشىپ قالدى، مۇنداق سورىدى، كىم ئۇ دېدى دېگەن گەپ. ۋە ئۇنىڭدىن باشقا شۇ ۋاقىتتىكى ئۆزىدە يەنە بىر باشقا بىر، ئۇ ئادەم كەتتى، كەتكەندىكىن بەزى ساھابىلەر، كىم يا رەسۇلاللا دېدى، جىبرىئىل دېدى دېگەن بىر مەزمۇندا رىۋايەتلەر باركەن. يەنى بۇ ھەدىس ھەرگىز بىر-بىرسىگە زىتچۇ ئەمەس. مانا بۇ ھەدىسنى چۈشىنىشتە، ئەگەر ئىمكانىمىز بولسا، ئاشۇ تەۋەدىكى، ئاش مەزمۇندىكى ھەدىسلەرنىڭ ھەممىنى ئوقۇپ، ئاندىن كېيىن سېلىشتۇرۇپ، مۇنداق چۈشىنسەك، تېخىمۇ ئوبدانچۇ بولىدۇ ئەمدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مۇددەت تۇرغاندىن كېيىن ماڭا، يا ئۆمەر، ھەي ئۆمەر، أتدري من السائل؟ سورىغان كىشى كىم ئۇ، بىلەمسەن؟ دېدى. دېگەندىكى دېدىم مەن، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى بىلگۈچى دېدىم. مانا مۇشۇ يەرگە قارىغان ۋاقتىدا بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى ما يەردە دېيىشىچە، بىرىنچى قېتىم كەلگەن ۋاقتىدىكى ئۆزىدە شۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىكەنلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلمەيتتى دېگەن نېمە بار؟ گەپ باركەن ئۆلىمالىرىمىز. ئەگەر بىلگەن بولسا، بۇنداق بولمايتتى دەپ. يەنە بەزى بىر رىۋايەتتە ھېلىقى، مانا مۇشۇ ھېلىقى پەرىشتەنىڭكى جىبرىئىل ئەلەيھىسسالام، يەنى دىھيەتۇل كەلبى دېگەن ئادەمنىڭكى سۈرىتىدە كەلدى دېگەن مۇشۇنداق بىر رىۋايەت باركەن، لېكىن ئۇ رىۋايەت توغرا ئەمەس دەيدۇ. ئەگەر دىھيەتۇل كەلبى مانا رازىياللاھۇ تائالا ئەنھۇ سۈرىتى كەلگەن بولسا، شۇ شەكىلدە ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ لا يعرفه منا أحد دېمەيتتى. ھەم بۇنىڭغا قارىغان ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ ھەم بىلمەيدىكەن بۇ كىشىنى، كېيىن ئاندىن كېيىن بىلىدىكەن دېگەن بۇ يەردە شۇ گەپ شۇ چىقىدۇ ئەمدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، فإنه جبريل أتاكم يعلمكم دينكم. ئۇ كەلگەن كىشى جىبرىئىل. كەلدى سىلىگە، ھالىتىكى ئۆگىتىدۇ ئۇلار، ئۇ جىبرىئىل سىلىگە سىلىنىڭ دىنىڭنى. سىلىنىڭكى دىنىڭنى ئۆگىتىش ئۈچۈن سىلىگىچۇ كەلدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ھۇ دېگەن، ئىننەھۇ دېگەن بۇ ھېلىقى ھۇرۇپ مۇشەببەھەتۇ پېئىل، ھۇ دېگەن ھەممىمىزگە مەلۇم ئىسمىسى، جىبرىئىل خەبىرى بولىدۇ. ئەتاكۇمچۇ؟ خەبەر بېرىدىغان جۈملە بۇ يەردە تۈگەيدۇ. بۇ يەردە ئەتاكۇم، يۇئەللىمۇكۇم، يۇئەللىمۇكۇم. يۇئەللىمەكۇم دېمەيمىز. يۇئەللىمۇكۇم دىنەكۇم. بۇ مەپئۇل، دىنەكۇم. ئەمدى ئەتاكۇم دېگەن بۇ نېمە بۇ؟ كەلدى. ئەتا پېئىل پائىل، كۇم دېگەن مەپئۇل. يۇئەللىمۇكۇم دېگەن بۇ ھال. بۇ يەردە يۇئەللىمۇ پېئىل پائىل، كۇم بىرىنچى مەپئۇل، دىنەكۇم ئىككىنچى مەپئۇل بولىدۇ. ئەمدى بۇ يەردە بۇ نېمە ئۈچۈن بۇ يەردە ياكى ئەتىپ يا نېمىسى يوققۇ دېسە، چۈنكى بۇ سوئالنىڭكى نېمىسى ئۇ؟ جاۋابى. ئۇ جىبرىئىل دېسە، نېمە ئىش كېپتىكەن دېگەن گەپ سوئال بولغان بولىدۇ. شۇ مۇقەددەس بىر سوئال. ئۇ سىلىگە دىنىڭنى ئۆگىتىش ئۈچۈن كېپتىكەن دېگەن گەپ. ئەمدى يۇئەللىمۇكۇم دېگەن ھال بولغان بولىدۇ. كەلدى. ئۇ جىبرىئىل سىلىگە ھالىتىكى ئۆگىتىدۇ. ئۇ جىبرىئىل سىلىگە سىلىنىڭ دىنىڭنى ئۆگىتىش ھالىتىدە مۇشۇنداق ھالەتتە بولۇپ، مانا سىلىنىڭ قاشلىرىڭغا مۇشۇنداقچۇ كەلگەن دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن مۇشۇ يۇقىرىدىكى مۇشۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىسلامدىن، ئىماندىن سورىغاننىڭ ھەممىسى نېمە ئىكەن؟ ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسە ئىكەن. شۇڭا ئىسلامنىڭكى ئاساس رۇكنى نېمە؟ بەش. ۋە ئىماننىڭكى ئاساس شەرتى نېمە؟ ئالتە. دېيىشىمىزدىكى سەۋەبىچۇ شۇ. كىمكى مۇشۇ ئالتە شەرتكە ئىمان ئېيتىپ، مانا ئاشۇ بەش نەرسىنىڭ ئۆزىنى مانا قىلىدىغان بولسا، ئۇ مۇسۇلمان. ھېچقانداق ۋاقىتتا بۇ ئازغۇنچۇ ئەمەس. بۇ ئازغۇنچۇ ئەمەس. ئەمدى بۇ يەردە يەنە بىر نەرسە باركى، مۇشۇ ئەسلىدە سوئال جاۋابنىڭكى ئۆزى ناھايىتى ياخشى بولسا، ئۇ نېمە ئىكەن؟ ئۇ تەلىم ئىكەن. سوئال سورىغان ۋاقىتنىڭ ئۆزىدە سوئال ناھايىتى ئىلمىي بولسۇن، چىرايلىق بولسۇن، ئوبدان بولسۇن. شۇنىڭغا قارىتا كەلگەن سوئال جاۋابنىڭكى ئۆزىمۇ ئاشتاق بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ئىلىم بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ يۇئەللىمۇكۇم، سىلىگە ئۆگىتىش، يەنى ئۆگىتىدىغان نەرسە. ئاشۇ سوئالنىڭ ئۆزىمۇ ناھايىتى ئوبدان بولۇپتۇ، بۇنى ئىلىم دېدى. يەنى مۇشۇ بىر ئادەمنىڭكى ئۆزى ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە سوئال سوراش مەسىلىسى كەلگەن ۋاقتىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق ناھايىتى ئوبدان بىر شەكىلدە سوئالنى سورىشى، جاۋاب بەرگەن ۋاقتىدىكى ئۆزىدىمۇ مانا پايدىلىق، ئوبدان بىر شەكىلدە، چۈشەنگۈدەك بىر شەكىلدە نېمە قىلىش كېرەك؟ جاۋابچۇ بېرىش كېرەك. بۇ ئىلمىي بىر ئۇسۇل. بۇ يەردە مۇنازىرىلىشىپ، سوئاللىشىپ، ۋارقىرىشىپ، جارقىرىشىپ قىلىش قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ۋە يەنە بۇ ھەدىسنى ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ سەل ئوخشىماسلىق بىلەن نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. يەنى يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزىدە ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان. ئەمدى ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ ما شەكىلدە نېمە قىلغان؟ رىۋايەت قىلغان. ئەمدى بۇ يەردە ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ، مانا بۇ ھەم ئىمام تەبرىزى رەھمەتۇللا ئەلەيھ، ھەر ئىككىلىسىنىڭكى نېمىسىگە ئاساسەن، بۇ كىتابىنىڭكى بېشىغا مانا ئاشۇ ھەدىسنى كەلتۈردى، ئەمدى ئايەتتە دېگىنىمىزدەكچۇ شۇ ئەلھەمدۇنىڭكى ئورنىدا. ئەمدى بۇ يەردە ئەبۇ ھۇرەيرەنىڭكى رىۋايىتى بىر قەدەر كامىل، مۇكەممەل، تولۇقلاشما بولغاندىكىن، نېمە ئۈچۈن بۇنى قىلمايدۇ؟ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلدى دېسە، چۈنكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا دەرىجىسى ھەر تەرەپتىن نېمە ئۇ يۇقىرى. مانا بۇ ئوخشىماسلىق ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ھەدىسىدە باردۇر. نېمە بار؟ تۆۋەنكى، سەل ئوخشىمايدىغان نەرسىنى ئوقۇڭ. وإذا رأيت الحفاة العراة الصم البكم ملوك الأرض في خمس، ملوك الأرض في خمس لا يعلمهن إلا الله. ثم قرأ. مانا بۇنىڭدا شۇ باركى، قاچانكى كۆرسەڭ سەن يالىڭاياق، يالىڭاچ، گاچا، گاس، مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۇ زېمىننىڭكى پادىشاھى كۆرسەڭ. زېمىن پادىشاھى بولۇپ قېپتۇ. ئايەتتە نېمە دېدى؟ مانا بۇ بىنالارنىڭكى ئۆزىدە مۇشۇنداق پەخىرلىشىدىغان ئىنسانلارنى كۆرسەڭ دېدى. ما يەردە ئەمدى بۇ كەمبەغەل، بۇ يالىڭاچ، يالاڭ يۈرىدىغان مۇشۇنداق ئىنسانلاركى بۇ نېمە ئۇ؟ گاچا. يەنى ھەقنى سۆزلىمەيدىغان، گاسكى ئۇلار ھەقنىچۇ ئاڭلىمايدىغان. يەنى ھەق قاۋۇ ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ ھەقتى. بۇ توغرۇلۇق ئىسلام ۋە ئىسلام دىنىمىزگە ئالاقىدار بولغان گەپ چىقمايدۇ. بۇ گەپنى ھەرگىزچۇ قىلمايدۇ. ئۇ گەپنى نېمە قىلمايدۇ؟ ئاڭلىمايدۇ. مۇشۇنداق جاھىل، ھېچنېمىنى بىلمەيدىغان قارا قورساقلارنىڭكى ئۆزى زېمىننىڭ نېمىسى بولىدۇ؟ پادىشاھى بولىدۇ. ھازىر قانداق بوپتۇ؟ ھازىر جەمئىيىتىمىزگە قاراپ باقىلى. بىزنىڭ رايونلىرىمىزنىڭ زادىغۇ كۇپۇر دەۋرى، ئەمدى كۇپۇر، كاپىر بېسىۋالغاندىن كېيىن ئۇ زادى شۇنداق قىلدى، ئەنە باي دېھقان، كەمبەغەل، ئوغرى، ئام، ئۇنسۇر دەپ ئولتۇرۇپ، مېنى مىللەتچى دەپ ئولتۇرۇپ، بىزنىڭكى ئۆلىمالىرىمىزنى، زىيالىيلىرىمىزنى، بايلىرىمىزنى، چوڭ مۆتىبەر ئىنسانلىرىمىزنى ۋەيران قىلىۋەتتى. ھازىرمۇ شۇنى قىلىۋاتىدۇ ئەمدى. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ دۆلەت بولمىغان باشقا يەردىكى ئىنسانلارغا قاراپ باقىلى. بۇ يەردە مۇشۇ جاھىللار بولۇۋاتىدۇ. يەنى دىنىدا ھېچقانداق مەلۇماتى يوق ئادەملەرچۇ ۋالىي، باشلىق، ئۇ بۇ ئىشلارنىچۇ قىلىۋاتىدۇ. في خمس. مانا مۇشۇنداق ئادەملەرنى كۆرسەڭ، ئۇلار زېمىننىڭ پادىشاھى بولىدىكەن. مانا بەش، ئۇلار بولغان ھالەتتە بەش ئىشنىڭكى ئۈستىدە گەپ قىلغان ھالەتتىكى ئۇ بەش ئىشنى پەقەت ئاللا بىلىدۇ. پەقەت ئاللا بىلىدىغان بەش ئىشنىڭكى ئۈستىدە بۇ نېمە قىلىپ ياتىدۇ؟ بۇ ئاشۇ كەمبەغەل، كىيىم كىيىدىغان ھەم كىيىمى يوق، ئاشۇنداق بىچارە ئادەملەرنىڭ ئۆزى گاس، گاچىلار. مانا جاھىل ئاشۇنداق ئادەملەر بەش ئىشنىڭ ئۈستىدە گەپ قىلىپ، ۋاي، مانا قىيامەت ئاچانلىق بولىدۇ، يامغۇر پالان ۋاقىتتا ياغىدۇ، پالان ئادەم پالان تۇغىدۇ، ۋە ھاكازا دەپ دەپ كېلىدىغان بىر دەۋرچۇ كېلىدۇ دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە في خمس دېگەن رائىتى بولغان ئاشۇنىڭكى نېمە بولىدۇ؟ مۇتەئەللىق بولىدۇ. مۇتەئەللىق بولغان مەھزۇپ. يەنى مۇشۇ زېمىننىڭ پادىشاھسى بولغان ئاشۇنى كۆرسەڭ سەن، ئۇ بولغان ھالەتتە، گەپ قىلغان ھالەتتە نېمىدە؟ بەش ئىشتا. ئۇ چاغدا مۇتەئەللىق مەھزۇپ بولىدۇ، ھال. يەنى ھالنىڭكى مۇتەئەللىق مەھزۇپ. ياكى في خمسنىڭكى ئۆزىنى، يۇقىرىقى أعلمگە نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇنىڭغا مۇتەئەللىق قىلىمىز. ئانداق بولغاندىكىن بۇ يەردە قىيامەتتىن خەۋەر بەر دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ما المسؤول عنها بأعلم من السائل. بۇ قىيامەت توغرۇلۇق سورىغان مەسىلە كەلگەن ۋاقىتتا سەنمۇ بىلمەيسەن، مەن بىلمەيمەن. بۇ ئىش نېمىدۇر؟ بەش ئىشنىڭ قاتارىدۇر. يەنى قىيامەتنىڭ قاچاندا بىلىدىغانلىقى تۆۋەندىكى بەش ئىشنىڭ نېمىسىدە؟ قاتارىدىكى بىر ئىش بۇ. سەنمۇ بىلمەيسەن، مەنمۇ بىلمەيمەن. ھەر ئىككىلىمىز بىلمەسلىك نېمە ئۇ؟ ئوخشاش. دەپ، في خمسنىڭكى مۇتەئەللىقىنى ئاشۇ يەرگە نېمە قىلىمىز؟ تەئەللۇق قىلىمىز. مانا بەش ئىش ھەققىدىكى ئۇنى پەقەت ئاللا بىلىدۇ. ئاللانىڭ باشقا ئادەم ھېچقانداق نېمە قىلمايدۇ، بىلمەيدۇ. دەپ ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياكى ئەبۇ ھۇرەيرە. ئىككىسىگە، زېمىرنىڭكى پائىلنى ئىككىگە قىلساق بولىدىكەن، ئەڭ ياخشىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە قىلىمىز؟ ئۇنى قىلىمىز. ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. تۆۋەنكى ئايەت ئوقۇدىكى، إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير. ئەنە ئۇ قىيامەتنىڭكى ئىلمى مۇشۇ بەش ئىشنىڭكى قاتارىدا. ئاللا بىلىدۇ. نېمە دېدى ئاللا؟ جەزمەن ئاللا، ئاللانىڭكى دەرگاھىدىدۇر قىيامەتنىڭكى ئىلمى. قىيامەتنىڭكى، سائەتنىڭكى، ۋاقىتنىڭكى ئىلمى پەقەت ئاللادا. ئاللاچۇ نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. دېدى. مانا بۇ ئايەتنىڭكى مۇشۇ يەرگە قارىغان ۋاقتىدا يۇقىرىقى مۇتەئەللىق قىلغىنىمىز نېمە؟ ئۇ ياخشى ئەمدى. شۇ يەرگە چېتىقلىق قىلساق. مانا قىيامەتنىڭكى ئىلمى، قىيامەت قاچانلىق بولىدۇ؟ مانا قايسى ۋاقىتتا بولىدۇ؟ ھېچكىم بىلمەيدۇ، پەقەت ئاللا بىلىدۇ. بۇ يەردە قۇرئاندىن ما ئايەتنى كۆرۈپ، مانى قارىغان ۋاقىت پالان ۋاقىتتا بولىدىكەن دەپ كاززاپلار چىقىدۇ، بۇ كاززاپ. ئۇنداق بىر كاززاپنىڭكى، مەيلى مۇسۇلمان بولسۇن، ھەي شەيخ بولسۇن ياكى نېمە بولسۇن، بۇنداق بىر ئادەمنىڭكى گېپىگە قەتئىي نېمە قىلماسلىقىمىز كېرەك، ئۇنىماسلىقىمىز كېرەك. ئۇ خاتا، ئۇ بىلمەيدۇ. ۋەيلا چۈشۈرىدۇ ئاللا تائالا نېمىنى؟ غەيز، رەھمەتنى، يامغۇرنى نېمە قىلىدۇ؟ چۈشۈرىدۇ. مانا بۇ ئاللا يامغۇرنى پەقەتلا ئاللا نېمە قىلىدۇ؟ چۈشۈرىدۇ. ئاللا يامغۇرنى، ئاللادىن باشقا كىم چۈشۈرىدۇ؟ ھېچقانداق بىر ئادەمچۇ چۈشۈرەلمەيدۇ. يەنى يامغۇرنى چۈشۈرۈشتىن ئىبارەت بولغان بۇ زات پەقەت ئاللا دەيدۇ ئەمدى. ويعلم ما في الأرحام. ئۇنى بىلىدۇ ئاللا تائالا. مانا رەھىمدىكى نەرسىلەرنى نېمە قىلىدۇ؟ ئاللاچۇ بىلىدۇ. مانا ئاللا، يەنى بىر ئايالنىڭكى قورسىقىدىكى بار نەرسىنىڭكى ئۆزى، مانا ئۇ ئەركەكمۇ، چىشىمۇ، ياكى ئاغرىقمۇ، ياكى ئۇ بالىنىڭكى ئۆزى بەختلىك بولامدۇ، بەختسىز بولامدۇ، ياكى ئوغرى بولامدۇ، ياكى قارا ئاق بولامدۇ، بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى كىم بىلىدۇ؟ ئاللا بىلىدۇ. ئىنسانلار بۇ توغرىلىق ھېچقانداق ۋاقىت نېمە قىلالمايدۇ، بىلالمايدۇ. ئەمدى بۇ يەردە ھازىر تېخنولوگىيە تەرەققىي قىلدى. ھازىر مەن تۇغۇلۇشنىڭكى ئالدىدا ئانداقكەن بالىڭىز، ما ئوغۇلكەن، قىزكەن دەپ بىلىش، ئۇ رەسمىي جان كىرىپ بولۇشنىڭكى كېيىن نېمە قىلىدۇ، بىلدى ئەمدى ئۇنى تېخنولوگىيەسىنى ئىشلىتىپ. ئەمما جان كىرىشنىڭكى ئالدىدا رەسمىي ئۇ ھېلىقى مەنى ئۇ ئايالنىڭكى رەھىمىسىگە چۈشۈپ بولغاندىن كېيىن رەسمىي ئەزا چىقىشتىن بۇرۇن، يا ماۋۇ ما پۇتى، قورسىقى، ما نەرسە ئەزا چىقىپ بولۇشتىن بۇرۇن ئۇقمايدۇ ئەمدى ئۇ. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلىدۇ. ياكى بولمايدۇ، ئاللا تائالا ئايال كىشىنىڭكى رەھىمىسىنىڭكى ئۆزىدە، مانا كىم بىلەن توي قىلىپ، كىم بىلەن مانا نىكاھلىق ئۆتىدىغانلىقى، مانا ئۇ ئايال ئۇ رەھىمىنىڭكى ئىچىدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانچە دانە، كىم قانداق بالىنى تۇغىدىغانلىقىنى ئاللاچۇ رەھىمىنىڭ ئىچىدىكى، يەنى توي قىلمىغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ بىلىدۇ دېگەن گەپكە نېمە قىلساقچۇ بولۇۋەردى ئەمدى. وما تدري نفس ماذا تكسب غدا. يەنە بەشىنچىسى، بۇ تۆتىنچىسى، وما تدري نفس ماذا تكسب غدا. بىلمەيدۇ ھېچقانداق نەپسى ئانداق بىر نېمەسىنى كەسىپ قىلىدۇ ئۇ نەپس ئەتە. يەنى ئەتە ھەر قانداق بىر نەپسى ئەتە، يەنى بۇنىڭدىن كېيىن نېمە ئىشنى كەسىپ قىلىدۇ، ئۇنى نېمە قىلمايدۇ، ئۇنى بىلمەيدۇ. بۇ نېمە ئۇ؟ بۇ پەقەت بىلىدىغان كىشى كىم؟ ئاللا. ھېچقانداق ئىنسان، ھېچقانداق بىر نەرسە بىلەلمەيدۇ. ئەمما مەسىلەن، ئەتە ما ئىشنى قىلىمەن، ئۆگۈنلۈك ئا ئىشنى قىلىمەن دەپ، ئۇچان ئۆزى پىلانلاپ قىلىشنىڭكى ئۆزى، مانا ئۇ نېمە ئۇ؟ ئىنسانلارنىڭ قولىدا ئۇنداق ئۇ تەجرىبىگە ئاساسەن ئۇنداق بىلگەن بىلەن، ئەمما رەسمىي بولىدىغان، بولمايدىغانلىقىنىڭكى ئۆزى كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە كىم قىلىدۇ، ئۇنى جىق ئادەم بىلەلمەيدۇ. شۇڭا ئۇ پىلانلاپ، نەچچە ئىشلارنىڭكى پىلانلاپ، مەن، مەسىلەن، ئەتىسى قوپىدۇ، بۈگۈن قوپۇپ، مەن ئەتە ما ئىشنى قىلىمەن پىلانلاپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە، مەن ئا ئىش بولدى، ما ئىش بولدى دەپ ھېچكىم دېيەلمەيدۇ. شۇ ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بولىدۇ دەيدۇ. ئەمما شۇ ئىشنى پىلانلاپ، نەچچە ئىشنى پىلانلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەن كەلگۈسىدە ياكى يىلراق ياكى ئەتە دەپ، ياكى بىر ئاي يا بىر يىلدىن كېيىن دەپ قىلسىمۇ، لېكىن شۇ ئىشنى جىق ئىشلارچۇ بولمايدۇ. ئەگەر ئاللا تائالا شۇ ئادەمگە ئاشۇ ئىشنىڭ مانا ۋۇجۇدقا ئەچىقىشىغا مۇۋەپپەق قىلمىسا، سەۋەب، مۇسەببەب ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق نەرسە ئۇ ئادەم قىلىپ بەرمىسە، ئۇ ئادەمچۇ قىلالمايدۇ. ئۇ قىلالمايدۇ. ئۇ پەقەت كىمنىڭ قولىدا ئۇ ئىش؟ ئاللانىڭ قولىدا. مەسىلەن، بىز، مەسىلەن، ئەتە دەرس ئوقۇيمىز دەيمىز. دەرس ئوقۇغان ۋاقىتتىكى ئۆزىدە ھازىر مانا قاراپ، ھازىر مانا بىزنىڭكى مانا نېمىمىزگە قاراپ جەزمەن ئوقۇيمىز. بۇ توغرا. لېكىن شۇ ئىشنىڭ ئاشۇنداق بولغان بىلەن ئۇ دەرس ئوقۇيدىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە مېنىڭ نېمە ئىش بولىدۇ؟ مەسىلەن، ئىنتېرنېت يوقاپ كېتەمدۇ؟ قانچىمىزنىڭكى ئىش چىقىپ قالىدۇ؟ ئاغرىپ قالىمىز؟ ئۇنى بىلمەيمىز. بۇچۇ بۇ ئەمدى. بەشىنچىسى، تدري نفس بأي أرض تموت. ۋە بىلمەيدۇ ھېچقانداق بىر نەپس قايسى زېمىندا ئۆلىدۇ. قايسى زېمىندا ئۆلىدىغانلىقىنى ھېچقانداق جان ئىگىسى نېمە قىلمايدۇ، بىلمەيدۇ. مەسىلەن، ئۇ ئادەم ياشاۋاتقان مۇشۇ يەردە ئۆلەمدۇ، مۇشۇ يەردە ئۆلەمدۇ، باشقا يەردە ئۆلەمدۇ، يەنە بىر يەردە ئۆلەمدۇ، ئا يەردە ئۆلەمدۇ، ما يەردە ئۆلەمدۇ، ئۇنى نېمە قىلمايدۇ، ئۇنىچۇ ھېچكىم بىلمەيدۇ. پەقەت بۇنى كىم بىلىدۇ؟ ئاللاچۇ بىلىدۇ. إن الله عليم خبير. جەزمەن ئاللا تائالا بىلگۈچىدۇر. يەنى شۇ نەرسىنىڭكى قاچان بولىدىغانلىقىنى، مانا قىيامەتنىڭ قاچان بولىدىغانلىقىنى، مانا يامغۇرنى كىمنىڭ چۈشۈرۈپ، قەيەرگە چۈشۈرىدىغانلىقىنى، مانا قەيەرگە يامغۇر چۈشۈرىدۇ، قەيەرگە ياغدۇرۇپ، قەيەرگە ياغدۇرمايدىغىنى، شۇنداق رەھىمنىڭ ئىچىدە نېمە بارلىقىنى، مانا نەدە ئۆلىدىغانلىقىنى تارتىپ ئاللا نېمە قىلغۇچىدۇر، بىلگۈچىدۇر. ھەم ئۇنى ئاشۇنداق بىلىپ، ئاشۇنداق ئىجرا قىلىشتا ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. يەنى ئۇنى ئاللا تائالا مۇشۇنداق قىلىشىدا ھېكمەت، يەنى ھەكىم، مۇشۇ سۈپەتتىن ئۇ ئىشنىچۇ ۋۇجۇدقا ئەچىققۇچىدۇر دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ بىرىنچى ھەدىس، مىشكاتۇل مەسابىھنىڭكى بىرىنچى ھەدىس ھازىر نېمە قىلدى؟ تۈگىدى. مانا بۇ ھەدىس بەك مۇھىم. مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىنى بىز ئەلھەمدۇ دەپ ياد ئەتسەك، پۈتۈن ھەدىسنىڭكى ئومۇمىي مەزمۇنىنى نېمە قىلغان بولىمىز؟ ئاشۇ بىر ھەدىسقا مۇجەسسەملەشكەن، يۇغلانغان مۇشۇ ھەدىسنى ياد ئالغان بولىمىز. قانداقكى ئەلھەمدۇنى نېمە قىلغاندەك، ياد ئالغاندەك، ئاشۇنداق مۇھىم بىر ھەدىسنى ياد ئالغان بولىمىز. ئامال بار، بۇ ھەدىسنى ھەر بىرىمىز ياد ئېلىشىمىز كېرەك. چۈنكى قالغان نەچچە قاتار دېدۇق، بۇ ھەدىسنىڭكى، باشقا ھەدىسلەرنىڭكى ھەممىسى مۇشۇ ھەدىسنى شەرھلەش ۋە ئۇنى كېڭەيتىش، مانا شۇ ھەدىسنىڭكى مەزمۇنىدا قايسى بولىدۇ، بولمايدۇ دېگەنلەرنىڭكى ئۈستىدە توختىلىدۇ. مەسىلەن، ناماز دېدۇق، ناماز، زاكات دېدۇق، مانا، ھەج دېدۇق، رامزان دېدۇق ۋە ئۇنىڭدىن باشقا ئىخلاس دېدۇق. مانا بۇنىڭدىن باشقا ئىخلاس دەپ ئاشۇ ئەخلاق دېدۇق. مانا ئۇ ئەشراتۇ سائە دېگەن نېمە بار، جەننەت، دوزاخنىڭ گەپلىرى بار، ھەممىسى مۇشۇ ھەدىس ئۈچۈن مەركەزلىشىدۇ. بۇ ھەدىس بەك نېمە ئۇ؟ مۇھىم. وعن ابن عمر رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: بني الإسلام على خمس: شهادة أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله، وإقام الصلاة، وإيتاء الزكاة، والحج، وصوم رمضان. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىنا قىلىندى ئىسلامنى بەش نەرسىنىڭكى ئۈستىگە. بىرىنچىسى، لا ئىلاھە ئىللاللاھ ۋە ئەننە مۇھەممەدەن ئەبدۇھۇ ۋە رەسۇلۇھۇ دېگەنگە نېمە قىلىش؟ بىرىنچىسى، گۇۋاھلىق بېرىش. بۇ بىر. ئىككىنچىسى، نامازنىچۇ ئوقۇش. نامازنى تۇرغۇزۇش. ئۈچىنچىسى، زاكات بېرىش. تۆتىنچى، ھەج قىلىش. بەشىنچى، رامزان ئېيىدا روزا تۇتۇش، دېدى ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇنيەل ئىسلام، بۇنيەل دېگەن مەجھۇل. بۇ يەردە بەنا يەبنىدىن چىققان بۇ ناقىس پېئىل، ئۇنىڭكى مەجھۇل پېئىل نېمە؟ بۇنيە. بىنا قىلىندى ئىسلامنى دېدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ مەجھۇل پېئىل بولغاندىن كېيىن مەجھۇل دېگەن پائىلى يوق دېگەن گەپ بولدى. پال يوقلىشنىڭكى ئۆزىدە ياكى بۇنىدا ئىلىم مانى دەيدۇ ياكى مەشھۇر ياكى نېمىدە. بۇ يەردە ئىسلام دىنى بەش نەرسىنىڭ ئۈستىگە قۇرۇلدى دېدى. قۇرغۇچى كىم؟ قۇرغۇچى كىم؟ قۇرغۇچى مانا ئاللا تائالا. ئاللا تائالا مانا سىلىگە ئەۋەتىلگەن «ئىننەد دىنە ئىندەللاھىل ئىسلام» دېگەن مۇشۇ ئىسلام دىن نېمە دەيدۇ؟ مۇشۇ بەش نەرسىنىڭكى ئۈستىگە نېمە قىلىندى؟ مەن قۇردۇم دەيدۇ. مەن مۇشۇ بەش نەرسىنىڭ ئۈستىگە قۇرۇلغان بولغاندىكىن، مەن بەش نەرسىنىڭ ئۆزى ئىسلامنىڭكى نېمىسى ئۇ، ئۆزى شۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ، يەنى قۇرغۇچى ئۇ. مانا ئەلەل ئىسلامى جار مەجرۇر بۇ يەرگە مۇتەئەللىق. شاھادەتۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ ۋە ئەننە مۇھەممەدەن ئەبدۇھۇ ۋە رەسۇلۇھۇ. شاھادەت دېگەن مۇبتىدائى مەھزۇفنىڭ نېمىسى ئۇ؟ خەبىرى. شاھادەتۇ دەيمىز، يەنى ئەھەدۇھا. بەشنىڭ ئۈستىگە قۇرغان دېگەنگە ئەھەدۇھا دېگەن گەپ. مانا ئەھەدۇھا دېگەن ئۇ مۇبتىدائى مەھزۇف خەبىرى بولدى. شاھادەتۇ دېگەن ئۇنىڭكى مۇبتىدائى مەھزۇف بولغان بولدى. شاھادەتۇ نېمە؟ ئۇ خەبەر. مۇزاپ، مۇزاپ ئەن دېگەن نېمە بولدى؟ شاھادەت مۇزاپ، ئەن نېمە؟ مۇزاپۇن ئىلەي. ئەن مۇزاپۇن ئىلەي بولغاندىكىن ئەن ھۇرۇپ نېمە؟ مۇشەببەھەتۇ بىل پېئىل. ئۇ مانا مۇخەپپەپ، ئۇنىڭكى ئىسمىسى نېمە؟ مەھزۇپ. لا ئىلاھە ئىللاللاھ دېگەن نېمە ئۇ؟ ئۇ جۈملە خەبەر. ۋە ئەننە دەپ دېدۇق. ۋە ئەننە دېگەن ئەنگە نېمە؟ ئەتىپ بولغان بولدى. ئانداق بولغاندىكىن ئەننىڭكى ئۈستىدە شاھادەتچۇ بار دېگەن گەپ. مۇھەممەدەن ئۇنىڭ ئىسمىسى بولغان بولدى. ئەبدۇھۇ ئۇنىڭ خەبىرى. ۋە رەسۇلۇ دېگەن نېمە؟ ئەبدۇغا نېمە ئۇ؟ مۇتەئەللىق. نېمە؟ ئەتىپ. مانا ۋە ئىقامۇس سالا. نامازنى تۇرغۇزۇش دېدۇق. ئەسلىدە ئىقامۇس سالا. ئىقامۇس سالا دېگەن گەپ، يەنى شاھادەتكە نېمە؟ ئەتفى. يەنى ۋە سانىيھا دېگەن گەپ. ئۇنىڭ ئىككىنچىسى نامازنى تۇرغۇزۇشتۇر دېگەن خەبەر بولغان بولىدۇ. يەنى بۇ مۇبتىدائى مەھزۇفنىڭ نېمىسى ئۇ؟ خەبىرى. ئەمدى بۇ يەردە سەرپ قائىدىسىگە ئاساسەن، ئەقامە يۇقىمۇ، ئەپئەلە يۇپئىلۇ بابىدا كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، ئۇنىڭكى مەسدىرى قانداق كېلىدۇ؟ ئىكرام. ئىپئال ۋەزنى كېلىدۇ. ئەمدى بۇ ئەقامە يۇقىمۇ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ ئەقۋەمە يۇقىمۇ، ئەسلى ئىقۋام، ئىقۋامەن بولىتتى. بۇ سەرپ قائىدىسى ئوقۇدۇققۇ. بۇ يەردە ئەقام ۋا كەتتى، ۋانى چۈشۈردۇق، ئۇنىڭ ئۆزىگە چۈشۈپ كەتكەن بۇ ۋانىڭ ئۆزىنى تاغا نېمە قىلدۇق؟ تېگىشتۈردۇق دەپ، ئاندىن كېيىن قائىدە بويىچە ئىقامەتۇن. ئەقامە يۇقىمۇ ئىقامەتەن دەيتتۇق ئەمدى. شۇنداقمۇ دەيتتۇق. بۇ يەردە نېمە ئۈچۈن بۇ يەردە تا چۈشۈپ كېتىدۇ؟ مانا تا چۈشۈپ كېتىشنىڭكى ئەھۋالىچۇ بار. چۈنكى بۇ يەردە ئەسلى ئىقام بولغاندىكىن ھەرپنىڭكى ئۆزى تېگىشتۈرمەيلا چۈشۈپ كەتكەن ھەرپنىڭكى ئۆزى تاغا. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىقامەت دېسەممۇچۇ، ئىقامەت دېسەممۇچۇ بولىدۇ ئەمدى. ۋە ئىتائۇ زاكا. مانا ئىتائۇ زاكاتا، زاكاتنى نېمە قىلىش؟ كەلتۈرۈپ بېرىش. بۇ يەردە ئەتا ياتى بولسا كەلدى بولدى، جائە مەنىسىدە. مەسىلەن، ئەپئەلە يۇپئىلۇ بابىدا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاتا يۇئتى ئىتائەن بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە كەلدى، كەلتۈردى. يەنى زاكاتنى نېمە قىلىش كېرەك؟ كەلتۈرۈش كېرەك. زاكات بېرىش دەپ مەنە ئېيتىمىز بىز. زاكاتنى كەلتۈرۈپ بېرىسىز. يەنى زاكاتنى ئاشۇ غەرب سەككىز ئورۇن بار. سەككىز ئورۇننىڭكى ئۆزىگە ئۇ ئادەم يۈگۈرتۈپ ئەكىرىپ، ئۇنداق نېمە قىلماي، سىز ئاشۇ يەرگىچۇ ئەكىرىپ، قولىڭىزغا ئاپىرىپ، مۇشۇنداق نېمە قىلىسىز، ئۇ يەرگە بېرىسىز دېگەن گەپ ئەمدى. بۇ ئەمدى. ۋەل ھەججۇ. ئۇ بۇ ئەمدى يەنە ئاشۇ شاھادەتكە ئەتىپى. ۋە سەۋمۇ رامىزان مۇزاپ، مۇزاپ ئۇ يەنە شۇ ھەججىگە ئەتىپى ياكى شاھادەتكە ئەتىپى دەيمىز. بۇنىڭ ھەممىسى مۇبتىدائى مەھزۇفنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ يەنى خامىسۇھا ۋە رابىئۇھا دېگەندەكچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ۋە ئەن ئىبنى ئۆمەرە رازىياللاھۇ تائالا ئەنھۇما دېدۇق ۋە ئەننى كەلتۈردۇق. چۈنكى ۋاۋ ھەرپ ئەتفە، مانا بىز باشتىمۇ دېدۇق، ۋاۋ ھەرپ ئەتفە، ئەن ئىبنى ئۆمەرە رازىياللاھۇ تائالا ئەنھۇما مەئتۇف، ۋە ئەن ئىبنى ئۆمەرە رازىياللاھۇ، ئەن ئۆمەر ئىبنى خەتتاب، مانا باشتىكى. ئەن ئۆمەر ئىبنى خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ مەئتۇفۇن ئەلەيھ بولىدۇ. ئەمدى ئەن ئىبنى ئۆمەر، ئەن ئۆمەر ئىبنى خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇنى بىز نېمە دېدۇق؟ ئۇنىڭ مۇتەئەللىقى مەھزۇف. يەنى رۇۋىيە دېگەن گەپ بار. رۇۋىيە نېمە دېگەن گەپ؟ رۇۋىيە دېگەن گەپ رىۋايەت قىلىندى. يەنى رىۋايەتنىڭ لۇغەت مەنىسى يۆتكىدى دېگەن گەپ. بار سۆزنى ئا سۆزگە ئا ئادەمنى مۇنداقچۇ نېمە قىلىپ قويدى، ئۇنى يۆتكەپ قويدى دېگەن گەپ بولىدۇ. ئاندىن بولغاندىكىن بۇ يەردە بۇ ئىمام بەغۋى بىلەن ئىمام تەبرىزى رەھمەتۇللا ئەلەيھ ھەر ئىككىلىسى بۇ ھەدىسنى قىلىپ رىۋايەت قىلىندى دېدى. مانا بۇ ئەن ئىبنى ئۆمەر بىلەن شۇ ئىمام بۇخارىينىڭكى ياكى ئىمام مۇسلىمنىڭكى كەلگەن ئارىلىقتا بىر قانچە كىشى بارتى. بۇ كىشى نېمىلەر؟ راۋىيلار. شۇنداقمۇ؟ راۋىيلار، سەنەدلەر، مانا بۇ رىجاللار دەپ ئاتىلىدۇ. بۇ ئادەمنى نېمە؟ مەھزۇف. ئۇنى ھەممىنى چۈشۈرۈۋېتىپ، ئىمام بەغۋى مۇشۇ نېمە؟ ما ھېلىقى ئىمام بەغۋى زادى ئىبن ئۆمەر دېگەن گەپ، ئۆمەر خەتتابمۇ يوقتى. قالە رەسۇلۇللاھ دەپلا بارتتى. مانا بۇنى ھەممىنى چۈشۈرۈۋېتىپ، ئاندىن كېيىن بۇ ئىمام، مانا تەبرىزى نېمە دېگەن، كىمنىڭكى رىۋايەت قىلغانلىقىنى، قايسى مۇھەددىسنىڭ قىلغانلىقىنى دېدىم دېدى، ئاندىن كېيىن بۇنى ئىمام، مانا تەبرىزى رەھمەتۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا قىپتىكەن دەپ بۇنى تېپىپ، ئاياغچە يازدى. ئۇنىڭدىن كېيىن راۋاھۇ مۇسلىمۇن، ھە، ئىمام مۇسلىم قىپتىكەن بۇ رىۋايەت دەپ ئۇنى يازدى. شۇنىڭ بىلەن بۇ نېمە بولدى؟ توخۇلاندى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن رىۋايەت قىلىندى دېدى. رىۋايەت قىلغان ۋاقتىدىكى ئۆزىدە، مانا ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ قالە رەسۇلۇللا دېگەندىن كېيىن، ئىمام تەبرىزى ۋە ئەن ئۆمەر ئىبن خەتتاب دېگەن بولغاندىن كېيىن، بۇ ئەن ئىبنى ئۆمەر بۇ يەردە رىۋايەت قىلدى دېگەندىن كېيىن، ئاشۇ ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى دېگەن گەپ. رىۋايەت قىلىپ يۆتكىدى دېگەن گەپ. كىمدىن؟ ئىمام بۇخارىي ئۆزى ئۇستازىدىن، شەيخىدىن. ئۇ ئۆزىنىڭ ئۇستازىنى زۆھرى، ئۇنىڭ ئۇستازى، ئۇستازى بولۇپ، ئاندىن كېيىن مۇشۇنداق بېرىپ زەنجىرسىمان، مۇشۇندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى مەتنىنى نېمە قىلىپ كەلدى؟ يۆتكەپچۇ كەلدى دەيدۇ. بۇنىڭدىكى ھەدىسنىڭكى ھەممىسى ئاشۇنداق نېمە ئۇ مۇتەئەللىق بولغان بولىدۇ. يەنى مۇشۇ شەكىلدە نېمە قىلىشىمىز كېرەك؟ چۈشىنىشىمىز چوق كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەن نېمە ئۈچۈن؟ ئاي مۇتەئەللىق دېدۇق. ئەندى يەنە نېمە؟ ھۇرۇپ جەرنىڭكى قاتارىدا بولغان بىر ھەرپ. ئىنتىھا غايەت ئۈچۈن بولغان بولىدۇ. يەنى بىر نەرسىنىڭكى تۈگەپ، غايىتى، بىر نەرسىنىڭ ئەڭ تۈگەپ كېتىشىنىڭ ئەڭ ئاخىرقى بولىدۇ. يەنى شۇ ھەدىسنى ئاشۇ يەردە رىۋايەت قىلىش ئارقىلىق مۇشۇ ئادەمگە نېمە قىلدى؟ يەتتى، بۇنى چېكىچۇ مۇشۇ بولدى دېگەن گەپچۇ بولغان بولىدۇ. بۇنى بىلدۈردى ئەمدى. خوش، ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە بۇنىيە دېگەن بىر گەپ بار ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئىسلام دىنىنىڭكى ئۆزى بەش نەرسىنىڭكى ئۈستىگە قۇرۇلغانلىقىنى. يەنى بۇ يەردە ئۆلىمالىرىمىز بۇنىيەل ئىسلامۇ ئەلا خەمسىن دېگەن گەپنىڭكى ئۆزىدە، بۇنىدا بۇ ھېلىقى ئىسلام دىن، مەن ئىسلام دىن، مەن بەش نەرسە. يەنى بەش نەرسە، بەش نەرسىنىڭ ئۈستىگە قۇردۇق دېگەن گەپ قالىدۇ دېگەنكى مۇشۇنداق بىر سوئالنى قويۇش ئارقىلىق بۇنىڭ جاۋاب بېرىدۇ. شۇڭا بۇ يەردە ئەلا خەمسىن دېگەن گەپنىڭ ئۆزىنى ئەلا مىن مەنىسىدە. يەنى بۇ ئىسلام دىنىنى بەش، ئىسلام دىنىكى ئۇ نېمە ئىدى؟ بەش نەرسە ئىدى. مەن مۇشۇ بەش نەرسىنىڭكى ئۆزىچۇ بەكىتىلدى دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەر، بۇنىيە دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇنىيە بىنا، بۇ ھېسسىي بىر نەرسە. ھېسسىي بىر نەرسە بولغاندىن كېيىن ياسىدى، تۆت چاسا قىلىپ، ئۇنىڭكى تۈۋرۈكى ۋە ھاكازا قىلىپ، مۇشۇنداق ياسىدى دېگەن گەپ. بۇ يەردە ئىستىئارە بار دەيدۇ. ئىستىئارىنىڭكى ئۆزىدە بىز تەمسىلىنى ئوقۇيمىز. بۇ يەردە ھېلىقى مەسدەرنى مەسدەرگە، بۇ بەش نەرسىنىڭكى ئۆزى بىر مەنىۋى نەرسە. بۇ مەنىۋى نەرسىنىڭكى ئۆزىنى بىر ئادەم چېدىر ياسىغان بولسا يا ئۆي ياسىغان بولسا، شۇ جىسمانىي نەرسىگە بۇنى نېمە قىلدى؟ ئوخشاتتى. ئوخشىتىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ يەردىكى ئاۋۇ مۇشەببە بۇ ياكى مۇشەببەنىڭكى نېمىسىنى چۈشۈرۈپ، ئۇنىڭكى مۇتەئەللىقىنى ئايەگە زىكىر قىلىپ، شۇ ئارقىلىق بۇ تەمسىلىي ئىستىئارە تەخيىلىي شەكىلدىكى بولغان تەمسىلىي شەكىلدىكى بىر ئىستىئارىچۇ بولدى دەيدۇ. يەنى ئىسلام دىنىنىڭكى ئۆزىنى مۇشۇ بەش نەرسىگە بەكىتىلدى دېگەن گەپ. قانداقكى، مانا چېدىر ۋە ئۆيلەرنىڭكى ئۆزى بەش نەرسە بولغاندەك. ئۆينى مانا ئاساس ئىگىلەيدىغان نەرسە تۆت دانە تۈۋرۈك ۋە ئۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئاساس ئوتتۇرىدا تۇرغان بىر نېمە بار، تۈۋرۈك بار يوغان ئۆيلەرنىڭكى. بۇ يوغان تۈۋرۈك، مانا بەش نەرسىدىن ئىبارەت بولغان بۇ نەرسە بىر ئۆي بولىدۇ، ھەم چېدىر بولىدۇ، ھەم بىنا بولىدۇ. مانا بۇ ئىسلام دىن، مانا مۇشۇ بەش نەرسىدىن ئىبارەت بولغان نەرسە بولغان بولىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقىسى شۇ. بۇنىڭدىن باشقىسى. نېمە ئۈچۈن ئىسلام دىن بۇ بەش نەرسىدىن باشقا، مەسىلەن، جىھاد ۋە ئۇنىڭدىن باشقا ناھايىتى بەك جىق نېمە بار، ھىجرەت ۋە ئۇنىڭدىن باشقا جىق بۇيرۇلغان نېمىلەر بار، ياخشى گەپ قىلىش ۋە ھاكازا قىلىش ۋە ھاكازا دېگەن. بۇنى نېمە ئۈچۈن ئۇ دېمەيدۇ؟ چۈنكى ما بەش نەرسىنىڭكى ئۆزى ھەر قانداق بىر مۇكەللەپ بولغان ئىنسان بالاغەت يەتكەندىن كېيىن بۇ شەخسىي ۋە جامائەت شەكلىدە ئۇنى مۇتلەقا قىلىش. نېمە ئۇ؟ مۇكەللەپ. ئۇنى ھېچقانداق ۋاقىتتا ئايرىلمايدۇ. بۇ نېمە قىلمايدۇ ئۇ؟ ئايرىلمايدۇ. ئايرىلمىغاندىن كېيىن مەيلى شەخسىي بولامدۇ، جامائەت بولامدۇ، كۆپچىلىك بىلەن قىلىدىغان بىر ئىبادەتلەر. ھەم ئىبادەتنىڭكى ئۆزى نېمە؟ ئىبادىتى بەدىنىي، ئىبادىتى مالىي ۋە ئىبادىتى روھىيدىن ئىبارەت بولغان ئۈچ خىل نەرسىدىن تەركىب تاپىدۇ. بەدىنىي ئىبادەت قاۋۇ، بەدەن بىلەن قىلىدىغان ئىبادەت، يەنى مەن ئاللاغا، «وما خلقت الجن والإنس إلا ليعبدون» دېگەن ئايەتكە ئاساسەن، مەن سېنى پەقەت ئىبادەت قىلىش ئۈچۈن ياراتتىم دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ سېنىڭ پۈتۈن نەرسەڭلار، يەنى جېنىڭلار، بەدىنىڭلار، روھۇڭلار، مانا ھەممە نەرسە، پۇلۇڭلار، ھەممە نەرسە ماڭا ئىبادەت قىلسۇن، ماڭا قۇلچىلىق قىلسۇن دېگەن گەپ بولدى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن ئىبادەتنىڭكى ئاساسلىقىسى بۇ ئۈچ تەرەپكە بۆلۈنىدۇ. ھەم ماددىي، مەنىۋى ئىككىسى تەركىب تاپقان نېمە ئۇ؟ نەرسە. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىبادەتنىڭ ئۆزى مۇشۇ نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مەسىلەن، ناماز بىلەن مۇشۇ زاكاتنىڭكى ئۆزى بۇ ئىبادىتى بادى، مانا، ئىبادەتتە، يەنى بەدىنى ھەم ئىبادەت بەدىنى دەيمىز، بۇ ھېلىقى نامازنى. ما زاكاتنىچۇ ئىبادەت مالىيە دەيمىز. رامىزاننىچۇ بۇ ئىبادەت بەدىنى ھەم روھى. ھەجچۇ ئىبادەت بەدىنى ھەم روھى ھەم مەنىۋى. ئۆز ئۈچىنىچۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزگە ئىبادەت مۇشۇ شەكىلدە بولغاندىكىن، بۇنىڭدىكى غەيرىچۇ ئۇ دېگەن ئۇ ئۇنداق ماندا مۇھىمچۇ ئەمەس. مەسىلەن، جىھاد. جىھادنىڭ نېمە ئۈچۈن بۇنىڭكى بۇ ئىسلام دىنىمىزنىڭ ئاساس رۇكنىنىڭ ئىچىگىچۇ قارىماي كىرگۈزۈلمەيدۇ دېسە، چۈنكى ما ئىبادەتنىڭ ئۆزى ئايەتتە دېگىنىمىزدەك، ھەر قانداق بىر ئادەم بالاغەت يەتكەندىن كېيىن مەيلى شەرتسىز، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى ئوقۇيدۇ. يەككە بولسۇن، يالغۇز بولسۇن، ئۆيدە بولسۇن، نەدە بولسۇن ئوقۇشچۇ كېرەك. بۇ ئاشۇ شەرت ئۇ ئادەم تېپىلسىلا، زاكات ھەم روزا بېرىشنى، روزا تۇتۇشنىڭكى ئۆزى، ئۇ ئادەم نېمە، سەۋەب تېپىلسا ئۇنىچۇ قىلىدۇ. ئەمما جىھادچۇ؟ جىھاد ئۇ ناھايىتى ئۇلۇغ ئىبادەت. بۇ جىھاد بولمىسىچۇ بولمايدۇ. بۇ قىيامەتكىچە داۋاملىشىدۇ. چۈنكى ئىسلام دىنىمىزنىڭكى رەسمىي شان-شەۋكەتنى يەنە كۆتۈرۈپ، ئۇنى رەسمىي ئالىي ئورۇنغا ئەچىقىش ئۈچۈن رەسمىي جىھادچۇ بولۇش كېرەك. ئەمما جىھادنىڭكى تۈرى ناھايىتى جىق. ئەمما ئىسلام دىنىمىزدا دەۋاتقان جىھاد، يەنى قوراللىق جىھاد. ئۇ قاۋۇ، بۇ داۋاملىق بولغان ئىبادەت ئەمەس بۇ. داۋاملىق بۇنى قىلغان ئىبادەت ئەمەس. بۇنىڭكى شەرتى بار. ئۇ شەرت قاۋۇ، ئۇ شەرتنىڭكى ئۆزى جىھاد قىلماقچى بولساق، ئىسلامىي دۆلەت بولغان بولسا، جىھادنى يېتەكلەيدىغان ئادەم رەسمىي ئىسلامىي دۆلەتنىڭكى ئەمىرى بولىدۇ. جامائەت بىلەن بولىدۇ. جامائەت بىلەن قىلمىساقچۇ بولمايدۇ. ئۇ جىھاد قىلدىم دەپ قورالنى ئېلىپ ھەممە ئادەم ئۇنداق قىلىشقا بولمايدۇ. مانا مۇشۇنداق نېمىلەر بار، شەرتلىرى بار. شۇ قاچانكى جىھادنىڭكى يول قويۇشى پەقەت جىھاد ھو دېگەن نېمە يوق. ئاساسەن، مانا ئاللا تائالا ئىسلام دىن، يەنى ئۆزىنىڭكى دەۋىتىنى ئىنسانلارغا پۈتۈنلەي يەتكۈزۈش. بۇ يەتكۈزۈش. مانا بۇ يەتكۈزۈشتىن ئىبارەت بولغان بۇ غايە، ئەگەر قاچان بىر يەردە توسالغۇغا ئۇچرىسا، يەنى ئۇ يەرنى ماڭغۇزماپتۇ، يا ئۇنى دېگۈزمەپتۇ، ياكى توسالغۇ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن دەۋەتنى رەسمىي توسالغۇ قىلدىم، ئاللانىڭ زېمىنىدىكى ئادەمنى يەتكۈزىمەن دېسەك، شۇ چاغنىڭ ئۆزىدە بىز نېمە قىلىمىز ئۇنى؟ مانا بۇنىچۇ قىلىشىڭ كېرەك، دەپ ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن جىھاد شۇ چاغدا پەرز بولىدۇ. ئەمما خاتىرجەم بولغان ۋاقىتتا جىھاد پەرز بولمايدۇ. ئىسلامىي خىلاپەت بۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە جىھاد نېمە بۇ؟ پەرز كىپايە. مەلۇم ئىنسانلار قىلسا، يەنە بىر مەلۇم ئىنسانلار قىلمىسىمۇچۇ بولىدۇ. ئەمما ما بەشچۇ، ئۇ پەرز كىپايە ئەمەس، پەرز ئەين. ھەر بىر ئادەم ئۆزى ئالاھىدىچۇ، بىۋاسىتىچۇ قىلىشى كېرەك. مانا بۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن جىھادنىڭكى ئۆزى. ئەگەر بىر كاپىرلار شۇ ئىسلامىي زېمىننى، تۇپراقنى بېسىۋالغان بولسا، شۇ چاغنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن پەرز ئەين بولۇپ پەرزچۇ بولىدۇ. بۇ شەرتلىك بۇ جىھادنىڭكى ئۆزى. ۋە ئۇنىڭدىكى باشقا ئىبادەتلەر مانا مۇشۇنىڭدىن نېمە بولغان بولىدۇ؟ ئىبارەت ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىزنىڭكى بۇ مانا بەش نەرسىنىڭكى ئۈستى، يەنى بەش نەرسىنىڭ ئۆزىنىڭكى، بەش نەرسىنىڭكى ئۆزى مانا ئىسلام دىنىمىزنىڭ ئۆزىنىڭ بولۇشى، يۇقىرىقى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسى ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ما ھەدىسى ئارقىلىق نېمە قىلدى، ئۇنىڭدا بىلدۈردى. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. بۇنىڭدىن باشقا بولغان ھەر قانداق پىكىر نېمە ئۇ خاتا. بۇنداق قىلىپ تۇرسىمۇ ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇرتەد. بۇنداق قىلىپ تۇرۇشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرا ئەمەس، بۇ ئاشقۇن ھەم خاتا بولغان بىر نېمە ئۇ؟ پىكىر. بۇنىڭدىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىزچۇ كېرەك. ئەمدى ناماز دېدۇق، زاكات دېدۇق، ھەج دېدۇق، روزا تۇتتۇق. بۇنى قانداق بىر ئىبادەت ئىكەنلىكى ھەممىمىزگە نېمە ئۇ؟ مەلۇم. مانا بۇ ئىككىنچى ھەدىس. مانا بىرىنچى ھەدىسلەرنىڭكى ئۆزىنى نېمە قىلغان بولدى بۇ يەردە؟ بىرىنچى ھەدىسنىڭكى ئۆزىنى بۇ يەردە كۈچلەندۈرگەن بولدى. يەنى بىرىنچى ھەدىس نېمە ئىدى؟ مانا مۇشۇ بەش نەرسىنى دەيتتى. مانا ما ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما بولغان ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئوغلى. مانا ئىبنى ئۆمەر. مانا بۇ ئىبنى ئۆمەر، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئاجايىپ ئىسلام دىنىغا مانا ھەسسە قوشۇشنىڭ جەھەتىدە ئاجايىپ يۇقىرى ئەمدى. ئادالەت نېمىسى ھېچقانداق تەسىرلىكسىز بىر ئادەمغۇ زادى. مانا بۇ ئادەمنىڭكى جەمەتىدىن تارتىپ، ئوغۇللىرىدىن تارتىپ مۇشۇنداق چوڭ خىزمەت قىلغان ئادەم. بولۇپمۇ ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئاجايىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇخلىس ئىكەن. ھەر قانداق نەرسىنى، مەسىلەن، ھەج قىلسۇن، نېمە قىلسۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغانتى دەپ، ئاشۇنداق ئىجرا قىلىدىغان، شۇنداق بەك مۇخلىس پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاجايىپ تەقۋا بىر ئىنسانتى. مانا بۇ ھەدىس، مانا يۇقىرىقى ھەدىسنىڭ ئەينى بولدى، بۇ تەكرار بولدى. مانا بۇ ئىككى ھەدىسنىڭكى ئۆزىگە قۇرئانى كەرىمنىڭكى ئايەتلىرىگە قارىساق، مانا ھەممىسى شۇ قۇرئانى كەرىمنىڭكى ھېچقانداق بىر يېرىگە زىتچۇ ئەمەس. مانا ئوقۇپ قويۇشچۇ كېرەك. مانا بۇ ھەدىس، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىسلىرى قۇرئانى كەرىمدىكى ئايەتلەرنىڭكى ئۆزىنى ئىزاھلاپ بەردى، ھەم نېمە قىلىپ بەردى؟ ئۇنى كەشىپ قىلىپ بەردى. مانا ئايەتتە، مانا ناماز ئوقۇڭلار، زاكات بېرىڭلار، روزا تۇتۇڭلار، مانا ئىمان ئېيتىڭلار دەپ بار. ئانداق بولغاندىكىن بۇ شۇ ئەمەلىي ئەھۋالغا قاراپ چۈشكەن ئايەت ئاشتاق بولىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايەتتىكى ئومۇمىي مەزمۇنى مانا ئىسلام دىن، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولمىغان بولسا، ئىسلام دىنىنىڭكى رۇكۇنلىرى قاۋۇ نېمە قىلماي، شۇنداق تەررەڭ بولۇپ، ۋاي بىرسى ئىسلام دىنى رۇكۇن، جىھاد ئۇنى غەيرىي باشقا ئەمەس دەيدىغان ئاشۇ ھالەت بولامدۇ؟ بولمايدۇ. ئەسلى ئەلۋەتتە بولىدۇ. مانا بۇ ئىسلام دىنىنىڭكى رەسمىي نېمە ئىكەنلىكىنى مانا بىلدۈرۈشتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىنىڭكى مۇشۇ ھەدىس ئارقىلىق نېمە قىلىپ بەردى؟ بايان قىلىپ بەردى. نېمە بولدى ئەمدى؟ مانا مۇشۇ ئارقىلىق بىز ئېسىلساق، مۇشۇ ئەمەل قىلساق، بىز رەسمەن توغرا يولدىچۇ، ماڭغانچۇ بولىمىز. ئەمدى ئۈچىنچى ھەدىس. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الإيمان بضع وسبعون شعبة، فأفضلها قول لا إله إلا الله، وأدناها إماطة الأذى عن الطريق، والحياء شعبة من الإيمان. متفق عليه. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان ھەدىستە شۇنداق دەيدىكى، نېمە دەيدۇ ئەبۇ ھۇرەيرە؟ دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىمان 70 نەچچە شاختۇر. ئانداق بولغاندىكىن، ئۇنىڭكى ئەڭ كاتتىسى لا ئىلاھە ئىللاللا دېگەن سۆزدۇر. ۋە ئۇنىڭكى ئەڭ تۆۋىنى، مانا، ئەزىيەت، زەرەرلىك نەرسىنى يولدىن نېمە قىلىۋېتىشتۇر؟ يوق قىلىۋېتىشتۇر. ۋە ھايا ئىماندىن بىر پارچىسىدۇر، بىر شاخچىدۇر، دېدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنى مۇتتەپەقۇن ئەلەيھ دېگەن ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم ئىككىسى بۇ ھەدىسنى رىۋايەت قىلىشتا لەپزىي ۋە مەنىدە ئوخشاش نېمە قىلغان، ئىتتىپاقچۇ كەلگەن دېگەن گەپ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەل ئىمانى دېگەن مۇبتىدا بولدى ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە مۇشۇ ھەدىسنىڭكى، مۇشۇ كىتابنىڭكى بېشىدىن تارتىپ ئوقۇغان قەدەر شۇ ئىمام بەغەۋى بىلەن ئىمام تەبرىزى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى نېمە بولىدۇ؟ سۆزى بولىدۇ. مەقۇل. مەقۇل بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەل ئىمان مۇبتىدا بولغان بولدى. بىزئۇن ۋە سەبئۇنە شۇئبەتەن. بۇ نېمە ئۇ؟ خەبەر. بىزئۇن ۋە سەبئۇن شۇئبەتەن دېگەن ماۋۇ ئەدەد. شۇئبەتەن ئۇ نېمە؟ تەميىز. پا تەقىب، ئەفزەلۇھا مۇزاپ مۇزاپ مۇبتىدا. قەۋلۇ لا ئىلاھە ئىللاللا مۇزاپ مۇزاپ نېمە؟ خەبەر. قەۋل مۇزاپ، لا ئىلاھە ئىللاللا مۇزاپۇن ئىلەيھ. ۋە ئەدنا دېگەن ئەفزەلۇھا نېمە؟ ئەتفى دەيدۇ ئەمدى. ئىمان 70 نەچچە شاخ بولىدۇ، دېدى. ئەمدى 70 نەچچە شاخ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئەڭ ئەپزىلى لا ئىلاھە ئىللاللا دېگەن سۆزدۇر. ۋە ئۇنىڭكى ئەڭ تۆۋىنى يولدىكى بولغان ھەر قانداق بىر زەرەر، زىيان يەتكۈزىدىغان نەرسىنى يولدىنچۇ ئېلىۋېتىشتۇر. مانا يولدىن ئېلىۋېتىشنىڭكى ئۆزىدە ئەگەر ئىككى مەزمۇننى بىلدۈرىدۇ. بىرسى يولدا بولۇپ قالغان بولسا، ئۇنىچۇ ئېلىۋېتىش. مانا مۇسۇلمان بۇرادىرىم ياكى ئىككىنچى بىر ئادەم بۇ يەرگىچۇ يا پۇتى كىرىپ، نەرسىنىڭ ئۆزى يا پۇتلىشىپ، مۇنداق زىيان تارتىپ كەتمىسۇن دېگەن گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن شۇ كىشىلەر ئومۇم خەلق ماڭغان يول ۋە يەرنىڭكى ئۆزىدە شۇ جامائەتنىڭكى مەنپەئەتىگە زىيان قىلىدىغان نەرسىنى توسالغۇ قىلىۋالماسلىق. يولچە ئولتۇرۇۋالماسلىق، بىر نەرسە قويۇۋالماسلىق. مانا بۇ نېمە ئۇ؟ ئىماننىڭ جۈملىسىدىن. مانا بۇ بىر ئەخلاق. ئەسلى بۇ بىزنىڭ ئىسلام دىنىمىزدا بار بۇ. ئەمما ھازىرچۇ قانداق قىلىۋاتىمىز؟ مانا خەقنىڭكى يول بولامدۇ، كارىمىز يوق، ماشىنا بولسا كەلگەن يەردە قويىمىز. خەق ماڭغان يولدا بىر نەرسە قويۇۋالىمىز، بىر نەرسە ئېچىۋالىمىز، توختىۋالىمىز، توسۇۋالىمىز. بۇ ئىماننىڭ نېمىسى ئەمەس ئۇ؟ ئەخلاقچۇ ئەمەس. بىزدە بارمىكەن بۇ ئەخلاق؟ يوق. ئەمدى بۇ ھەدىسنى ئۈچىنچى ھەدىس قىلىپ كەلتۈردى بۇ ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ. بۇ ئىمان ئۈستىدە، مانا ئىماننىڭكى ئۈستىدە جىق تالاش-تارتىش بار. مانا ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق. ئىمان دېگەن نېمە؟ بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا ئىمان دېگەن قەلبىدە تەستىق، تىلدا ئىقرار ۋە ئەمەلدىن ئىبارەت بولغان نەرسە. ئەمدى بۇ يەردە ئەھلى سۈننە ۋەل جامائە دېدۇق. بۇ مۇھەددىس ئۆلىمالىرىمىز ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئىچىدە ھەم باشقىلارمۇ شۇنداق. ئەمدى ئىماننىڭكى زادى تەستىق بىلەن ئىقرار ئىكەنلىكىدە جىق ئالىملار نېمە؟ ئىتتىپاق. ئەمما ئەمەلنىڭكى ئۆزى ئىماننىڭ ئىچىگە كىرەمدۇ، كىرمەمدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدە بۇنىڭدا جىق نېمە بار؟ ئىختىلاپ بار. شۇ قاتاردا مۇھەددىس ئالىملىرىمىز، يەنى مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان، مانا بۇ مۇھەددىس ئالىملىرىمىزنىڭكى ئۆزى مۇشۇ ئەمەلنى ئىماننىڭكى ئىچىگە كىرىدىغان، ئىماننىڭكى ئاساسىي تەركىبىي قىسمىنىڭكى بىرى دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ ئۈچىنچى ھەدىسنى، ئىمان قانداق بولىدىكەن؟ ما ھەدىسكە ئاساسەن شاخچە بولىدىكەن. شاخچە بولىدىكەن دېگەن گەپ، يەنى دېمەك، ئىمان بىر قانچە جۈزئىيدىن تەركىب تاپىدىكەن. ئۇ جۈزئىيلەر قاۋۇ؟ ئەمەللەر، ئەھكاملار. ئۇنداق بولغاندىكىن ئەمەل ئەھكامنىڭ ئۆزى ئىماننىڭ ئىچىگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ دەيدۇ. بۇ ناھايىتى چىڭىتىپ دەيدۇ. ئەمدى بۇ ئېتىقادقا ئاساسەن، مەسىلەن، خاۋارىج، مۇتەزىلە ۋە ھاكازا پىرقىلارمۇ مۇشۇنداق قارايدۇ. ئىماننىڭكى مۇشۇ ئەمەل ئىماننىڭ بىر قىسمى. ئانداق بولغاندىكىن قەتئىي ئىماندىن بىر قىسمى بولغان ئاشۇ ئەمەلنى قىلمايدىكەن، پۈتۈن نەرسە يوقاپ كېتىدۇ. شۇڭا خاۋارىجلار قانداق بىر گۇناھى كەبىر ياكى بىر خاتا بىر ئىشنى ئىشلەپ قويسا، كاپىر دەپ، مۇرتەت دەپ نېمە قىلىدۇ؟ ھۆكۈم قىلىدۇ. بۇ خاۋارىجنىڭ ئالاھىدىلىكى. يەنە بىرسى مۇتەزىلە. مۇتەزىلە بىر پىرقە بار، بۇ ئاساسەن مۇنقەرز بولغان، ئەمما كۈنىمىزدە يېڭى بىر ئىسىم بىلەن مەيدانغا كېلىۋاتقان بىر پىرقە. بۇلار ئەقىلنى ئاساس قىلىدۇ. بۇلار دەيدىكى، ئىمان مانا قۇرئان ھەدىستە باركەن، ئانداق بولغاندىكىن كىمكى مۇشۇ ئىماننىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ ئەمەلنى قىلمايدىكەن، ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىن ئىمان چىقىپ كېتىدۇ. لېكىن چىقىپ كەتكەن بىلەن ئۇ ئادەمنى بىز كۇپۇرنىڭ ئىچىگىچۇ كىردى دېمەيمىز. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ بىر مەنزىل بار دەيمىز، مەنزىلەتەين. يەنى بۇ مەشھۇر بىر گەپ. مەنزىل بار، بۇنى مۆمىنمۇ دېگىلى بولمايدۇ، مۇسۇلمان دېگىلى بولمايدۇ. بۇ پىرقە نەدىن نېمە ئىش كېلىپ چىقتى؟ چۈنكى ئۆمەر، ئوسمان رەزىياللاھۇ تائالا شېھىت قىلغاندىن كېيىن قاراپ باقسا، ئەمدى بىر ئوچۇم، يەنى تېگىنى بىلگىلى بولمايدىغان يەھۇدىيلارنىڭ كۈچىيتىشى بىلەن ئاشۇنداق ئوسمان رەزىياللاھۇ قەتل قىلىۋاتقاندىن كېيىن شۇ چاغ ئىچكى ئۇرۇش پارتلاپ كەتتى. ئىچكى ئۇرۇش بولۇپ، ئاندىن كېيىن مۇسۇلمانلار بىلەن مۇسۇلماننىڭ ئوتتۇرىسىدا مۇئاۋىيە بىلەن ھەزرىتى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئائىشە ۋە ئابدۇللا ئىبن زۇبەير قاتارلىق مۇشۇنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق ئۇرۇش بولۇپ كەتكەندىن كېيىن، بۇنى ئۇلار ئاندىن كېيىن بۇ يەردە پىرقىلار ئاندىن قانداق بولدى؟ ۋاي، بۇ قانداق دەيمىز بۇنى؟ بۇ مۇسۇلمان دېگىلى بولامدۇ؟ مۇسۇلمان دېگەن مۇسۇلمان ئۆلتۈرەمدۇ دەيدۇ. ۋاي، ئۇنداق مۇسۇلمان ئەمەس دەيدۇ. ھەي، مۇسۇلمان دېمىسەك، ئۇ ناماز ئوقۇۋاتىدۇ ئەمەسمۇ دېيىش ئارقىلىق ئاندىن بۇنىڭ بىلەن مۇشۇنداق پىرقىلار چىققان. خاۋارىج چىقتى، مۇتەزىلە چىقتى، قەدىرىيە چىقتى. قەدىرىيەنىڭ ۋۇجۇدقا چىقىشى، مۇرجىئەنىڭكى ۋۇجۇدقا چىقىشى شۇ. ئەمدى بۇ يەردە مانا بۇ بىز ھەدىسنى، مۇشۇنداق ھەدىسلەرنى ئوخشىمايدىغان ھەدىس كېلىدۇ. مانا بۇ ئىمان، ئىسلام دېگەن نېمە بىلەن ئارىلىشىدىغان. بۇ يەردە ئىمان ئەسلى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن نېمە بولماقچى؟ ئېتىقادقا قارىتىلغان بىر نەرسە. ئىمان بۇ. ئىسلامچۇ؟ ئەسلىدە زاھىر ئەمەلگە قارىغان بويسۇنۇشتىن ئىبارەت بولغان، ئۆزىمىزدىكى ھەر بىر ئادەمنىڭكى ئەزاسى قىلىشقا تېگىشلىك بولغان تەرىپىنى نېمە قىلىدۇ؟ ئىسلام دەپ قارىتىلىدۇ. يەنى جاۋارىھ، يەنى زاھىر ئەمەلگە قاراپ. ئەمما ئىمانچۇ؟ باتىنىي، يەنى ئېتىقادىي مەسىلىگە قارىتىلغان مەسىلە. بۇ ئىككىسى بۇ. ئەمدى بۇ يەردە بۇ ئىماننىڭكى ئۆزى 70 نەچچە شاخ دەپتۇ. بۇ زادى ئېتىقاد قىلغان نەرسىنىڭ بەلكىم شۇنداق بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن باشقا، مەن يولدىن بولغان بىر ئەزىيەت ئېلىۋاتتى دېگەن گەپكە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەن ئىماننىڭكى ئىسلام مەنىسى كەلگەن نېمىسى بولغان بولىدۇ؟ مەن مەنىسى بولغان بولىدۇ. بۇ يەردە ئىمان، ئىسلام بار. مانا بەزى يەرنىڭكى ئۆزىدە ئىمان، ئىسلام ئاشۇ تەرەپتىن مانا نېمە بولغان بولىدۇ؟ ئاشۇ تەرەپتىن ئوخشىمىغان بولىدۇ. بۇنىڭ ئىككىسىدىكى ئومۇمىي مەجمۇئىسى نېمە؟ ئىسلام دىن. دىنىمىز بولغان بولىدۇ. دىنىمىز بولغاندىن كېيىن بۇنى قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللانى چۈشىنىشتە مۇشۇنداق چۈشىنىشىمىز كېرەك. مانا ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، ئىسلام بىلەن ئىمان ئىككىسى ئاشۇنداق ئوخشاش بىر يەرگە كەلگەن بولسا، ئىمان ئىمانلىقىنى چۈشەندۈرۈپ ماڭىدۇ، ئىسلام ئىسلامنىڭ ئۆزى ئايرىم مەنىسىنى چۈشەندۈرۈپ ماڭىدۇ. ئەمما ئىمان يوق ۋە ئىسلام يوق، ئۆزى ئايرىم كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر-بىرسىنىڭكى ئورنىغا مۇنداق ئىشلىتىشچۇ بولىدۇ، بۇ مەجاز شەكىلدىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بىرسىگە بۇ ھەدىسنى چۈشىنىشتە پەيغەمبەر، بىز بۇنداق چۈشىنىشىمىز كېرەك. ئالىملىرىمىزنىڭ دېيىشىچە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇنيا ۋە ئاخىرەتتە، مانا ئۇ نېمە؟ ئۇ پەيغەمبەر. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىمان نېمە، ئىسلام نېمە دەپ مۇشۇ توغرىلىق گەپ قىلغان بولسا، ئىككى تۈرلۈك گەپ قىلغان بولىدۇ. بىرسى، دۇنيادىكى قۇتۇلۇش مەسىلىسىدىكى، دۇنيادىكى زاھىر مەسىلىسى ئارقىلىق بۇ توغرىلىق گەپ قىلغان بولىدۇ. يەنى دۇنيادا بىر ئادەم مۇسۇلمان بولسا، قانداق ئادەم مۇسۇلمان بولىدۇ؟ بۇ توغرا گەپ قىلغان بولىدۇ. شۇ ئادەم شۇنىڭ بىلەن بولسا، ئۇ ئادەم نېمە بولىدۇ؟ مۇسۇلمان بولىدۇ. شۇ «أمرت أن أقاتل الناس» دېگەن ھەدىسنىڭكى دېيىلىشىچۇ مۇشۇ بولغان بولىدۇ. ئەمدى يەنە بىر ھەدىسى بار. يەنە بىر تەرىپى بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىيامەت كۈنىدىكى رەسمىي مانا دوزاختىن قۇتۇلدۇرۇپ جەننەتكە ئەكىرىشكە ۋەسىلە بولىدىغان تەرىپىنى كۆزلەپچۇ گەپ قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇ نېمە؟ نىجات، ئىمان. ئۇ دۇنياغا نىسبەتەن. شۇڭا ئۇ دۇنياغا نىسبەتەن بەزى مانا ھەدىسلەرنىڭكى ئۆزىدە ناھايىتى چىڭ دېيىلىدۇ. زادى مۇشۇنى قىلساڭ سەن دوزاخقا نېمە قىلىپ كېتىسەن؟ دوزاخقا كىرمەي، جەننەت ئۇتتۇ كىرىپ، كىمكى لا ئىلاھە ئىللاللا دېسە جەننەتكە كىرىسەن دەيدۇ. بۇ نىجاتى ئىمان. بۇ يەردىچۇ قارىتىلىدۇ. ئەمما ما زاھىر دۇنياغا بۇنداق دەپچۇ، بۇ تەرەپتىچۇ قارىتىلىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى شۇ دەۋردىكى ئىنسانلار ئەمەس، قىيامەتكىچىلىك بولغان ۋە ئۆزىنىڭكى شۇ جايىدىكى، ئاشۇ يەردىكى ئىنسانلار ئەمەس، يەر شارىدىكى پۈتۈن ئىنسانلارغا بولغان نېمە ئۇ؟ پەيغەمبەر. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر گەپ قىلىشتا قانداق گەپ قىلىدۇ؟ شۇ ئۆزىنىڭكى مەلۇم ئاش ياشاۋاتقان زامان ياكى ياشاۋاتقان ماكاندىكى مەخسۇس ئاش 1400 يىلنىڭكى ئالدىدىكى ئىنسانلارنى كۆزىتىپ قىلمايدۇ. قانداق گەپ قىلىدۇ؟ قىيامەتكىچىلىك بولغان يەر شارىنىڭكى ھەر يېرىدە ھەر خىل مىللەت، ھەر خىل رەڭدىكى، ھەر خىل تەبىئەتتىكى ئىنسانلارغا نېمە قىلغان بولىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلغان بولىدۇ. گەپ قىلغان بولغاندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى كۆزلەپ گەپ قىلغاندىن كېيىن شۇڭا بۇ يەردىكى بولغان ئىسلام، ئىمان توغرىسىدا بولغان رىۋايەت ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاغزىدىن چىققان ساھابىلەر بەرگەن تەلىمات ۋە ھەر بىر كىشىگە بەرگەن سوئالنىڭ جاۋابى مۇشۇنداق نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىمايدۇ. ئەمما ئۇ يەردە دېگەندەك، مانا مۇشۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسى ئىسلام دىنىمىزنىڭ ئاساس مەنبەئى بۇ. بۇنى نېمە قىلىدۇ؟ كۆزلەيدۇ. بۇنى كۆزلىگەندىن كېيىن ئاندىن كېيىن ئىماننىڭكى ئادەمنىڭ ۋۇجۇدىدا رەسمىي كىرگەن بولسا، مانا ئىمان ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا رەسمىي ئورۇن ئېلىپ، ئىچىگە كىرىپ كەتكەن بولسا، بۇنىڭدىن مېۋە بېرىدىغان بىر نەرسىگە ئوخشايدۇ. مانا مېۋە بېرىدىغان بىر نەرسە ئوخشىغاندىن كېيىن، شۇنىڭغا قاراپ بىر پارچىسىنىمۇ شۇ نەرسىنىڭ ئۆزى دېگەندەك، قانداقكى ئۇنىڭ پۈتۈنىمۇ شۇ نەرسىنىڭ ئۆزىچۇ دەيدىغان گەپ ئەمدى. بۇ نورمالچۇ بار ئەمدى. مانا شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرىدە مانا مۇشۇنداق رىۋايەت جەھەتتە ئوخشىماسلىقچۇ مۇشۇ. ئەمدى ئىمان 70 نەچچە شاخ دەپتۇ. ئۆلىمالىرىمىز بۇ بىزئۇن دېگەن گەپ، بۇ جۈزئۇن دېگەن گەپ. يەنى توققۇز بىلەن، مانا ئۈچ بىلەن توققۇز، 10نىڭكى ئارىلىقىدا بىزئى دەپ نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. يەنى 70 نەچچە شاخ، شۇبە دېگەن پارچە دېگەن گەپ. 70 نەچچە شاخ بولىدۇ دېگەندىن كېيىن، بۇ يەردە ئىسلام، يەنى ئىمان 70 نەچچە شاخ بولىدۇ، يا ئەمەلىيەتتە شۇنداق بولىدۇ، ياكى بولمايدۇ، ئۆرپ-ئادەتتە 70 نەچچە پۇشتۇڭ، 70 نەچچە بىلىمەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ كۆپلۈكنى ئىرادە قىلىدۇ. يەنى ئىسلام دىنىنىڭكى مۇشۇ ئىماننى تەقەززا قىلىدىغان، ئىمان ئۇ ئادەمدىن تەلەپ قىلىدىغان نەرسە ناھايىتى جىق دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن بولىدۇ. ئاندىن بۇنىڭكى ئەڭ كاتتىسى، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا بېشى. مانا بۇ ئەڭ كاتتىسى بۇ. ئەڭ تۆۋىنى يولدىكى بولغان بىر ئازار، ئازار بېرىدىغان، مەيلى ئۆزىگە، خەلقىگە ياكى نېمىگە، ھەر قانداق بىر ئازار بېرىدىغان نەرسىنى چۈ قىلمايدۇ. ئۇنى يوق قىلىۋاتىدۇ، توسۇۋالمايدۇ، بىر نەرسە قويۇۋالمايدۇ ياكى مۇشۇنداق زەرەر قىلغان نەرسە بولسا، ئۇنى چۈ ئېلىۋاتىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن ۋە ھايا ئىماندىن بولغان بىر نېمىدۇر؟ پارچىدۇر. ئىماننىڭ بىر پارچىسىدۇر ئىمان دەيدۇ. نېمە ھايا دەيدۇ؟ ھايا دېگەن نېمە؟ ھايا قىلىش. يەنى ئۇ نېمە قىلىش؟ ئۇ ھايا قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزى تارتىنىش. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا. بۇ يەردە تارتىنىش ئىككى. بىرسى ئەسلى يارىتىش ۋاقتىدىكى ئۆزىدە بولغان نېمە قىلىش؟ تارتىنىش بولغان بولىدۇ. بۇ تارتىنىشنىڭكى ئۆزى نېمە؟ تارتىنىشنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئۆزى ئاجىزلىق بولىدۇ. ئاجىزلىقنى سەۋەبىدىن ئۇ ئادەم بىر ئىشنى قىلالمايدۇ. يەنە بىرسى دىنىي تەرەپتە بولغان تارتىنىش. ئۇ دىنىي تەرەپتە بولغان نېمە قىلىش؟ تارتىنىش، ھايا قىلىش بەك مۇھىم ئۇ. مانا بۇ ئاساسەن بىزنىڭكى مۇشۇ ئىبادەت ۋە ئېتىقادىمىزنىڭ ئاساس مەنبەيى شۇ بۇ. شۇ بۇ توغرۇلۇق ئەنە جىق ئايەتلەر بار. مانا ھايا، ئاللادىن ھايا قىلىش. ئەگەر بىر ئادەم مانا ھايادىن، دىنىي تەرەپتە بولغان ھايا رەسمىي ئۇ ئادەمدە بولسا، ھەرگىز خاتاچۇ ئىشنى قىلمايدۇ. قانداق قىلىدۇ؟ ئاللا قاراپ تۇرىدۇ، كۆرۈپ تۇرىدۇ، بىلىپ تۇرىدۇ. ئانداق بولغاندا ئاللانىڭ ئاچچىقى كېلىدىغان نەرسىنى مەن ھېچقانداق قىلماسلىقىم كېرەك دەپ، ئۆزلۈكىدىن ھايا قىلىپ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆز ئىچىدە خىجىل بولۇپ، مۇشۇنداقچۇ قىلىدىغان ئىش. مانا بۇ نېمىنى ئاساس قىلىدۇ؟ ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىماننى. ئىمان رەسمىي بولسا، ئاللا كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ھېچقانداق ۋاقىتتا ئادەم بار، يوق دېمەس ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچقانداق خاتا، ھارام ئىشنىچۇ قىلمايدۇ. بۇ ھايا دېگەن بەك نېمە ئۇ؟ بەك مۇھىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالاھىدە شۇ ئىماننىڭكى شاخچىلىرى شۇنداق جىق بولسا، بۇ شاخچىنىڭ ئىچىدىكى ھايانىڭكى گېپىنى بۇنى بۇ يەردە دەپ قويۇشى شۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين. بۈگۈن سەل جىق بولۇپ كەتتى مېنىڭ.